Lucio Xavier na ibrezata abiwete kulu tamratiu siraka awish ezmele mudasin aha temisken leka ፀሐይን ክትወፅእ ብምብራቕ ወገን ምስክብል ድማ ብምዕራብ ምስትኾን ማንም ኣይግረምን ብናይ ወትሩ ዑደታ ወርቲ ክትፍጽሞ ካብ ጥንቲ ስርዓት ነገር ግን ብደቡብ ተትወፅእ በድን ምዝመስብ ሰሜን ተትኾን አንደበት እዚህ ድንቅ ነገር መሆነን ሁሉ ዳይግና አምላኸይ ለልታምራት እናበልኩ አብቃሌ ዝጽበት ተጌብለይ ልብ ዘይተሓስበት ተፈጺሙ አይ መድሓኒ ነገር ካብ ሞት ብምትራፈይ ኣይክልን ግዝንቶ ካብ ሲኦል ምላጤ ቃላት እውን ኣይገልጾም ካብ ሞት ብምትራፈይ ኣይክልን ግዝንቶ ካብ ሲኦል ምላጤ ቃላት እውን ኣይገልጾም ንስዩ እግዚአብሔር ናይ ክብሬታታ አብይወቴ ኩሉ ታምራትዩ ስራሕካ ኣብ ውሽጠይ ዝመለ ውዳሴ ንኣኻ ተመስገን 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 ለካ እንታይ ክብል ምስጋና ንጎይታይ ክብል እንታይ ክብል ተመስገን ክብል በዓል ቤት ከምዝ ጠቅም ጌር ካለው መተጽረየን በለው ንተግባርካ ከምዝ ጠቅም ጌር ካለው መተጽረየን ሊፕሮስ ኦክሮቦዲያና ማስታ ነትንስኻ ተዓየሉ አትንስኻ ተሰርሐሉ ግዜ ማክሩዳ ገንዘብካ መታን ክኸውን ገንዘብካ ዝገብር ሃሌሉያ መሳሪሕካ ዝገብር መንፈስካ ጸውዑ ሕዋተይ ጸውዑ ወንጽማእዮን እዚ መንፈስ እዚ ራዱና ማካዲያ ቀዳሞታ ቦታ ጸውዑ አሐፈሩን ሃሌሉያ ጉይኦም ብጽብቅ ወዲኦም እዮም ላፕሩዳ ላባካጃና ማትሮዶፔዲያና ማጋስታ ኤሮትሮዶፖዲያና ማጋስታ ሎምናብ ኡይና ንወከል ናብ ጉድለታትና ናብ ሕጽረታትና ናብ ተመኩረታትና ኣይኮነን ሕዋቴ ኖ ኣብ ውድቀት አሎ ኣብ ምድካም አሎ ኣብ ምሕላል አሎ ኣብቲ ናይ እግዚአብሔር መንፈስ ግን ዘይቋረጽ ኃይል አለ ሕዋቴ ኣብቲ ናይ እግዚአብሔር መንፈስ ግን ዘይቋረጽ ምኽሪ አሎ ሃሌሉያ ኣብቲ ናይ እግዚአብሔር መንፈስ ግና ዘይቋረጽ ወሓዚ ማይ አሎ ሃሌሉያ ኣብቲ ናይ እግዚአብሔር መንፈስ ግና ዘይቋረጽ መንፈስ አሎ ዘይቋረጽ ዘለስልስ ዘጠጣዕ መንፈስ አሎ ሃሌሉያ ዘጠጣዕ መንፈስ ሕዋቴ ዘጠጣዕ መንፈስ ሕዋቴ በትር አሮን ካብ ካልኦት አባትር ክፈልያ ዝገበሮ ካለ ኣይኮነን ሕዋቴ ኣብቲ መቅደስ ምእታዋዩ ሃሌሉያ ኣብቲ ህልውና ናይ እግዚአብሔር ምእታዋዩ ሕዋቴ ማሎ ብራዲያ ላማስታ ሎም ዘይፈሪ ዝኾነ ነገራትና ምፍራይ ዘአብየና ነገር ሎም ምቅላስ ነቋረጽ ሕዋቴ ናብቲ ክብሩ ነእትዎ ናብቲ ናቱ ዝርከበሉ መቅደስ ነእትዎ ናብቲ ናቱ ህልውና ነእትዎ ሕዋቴ ክትጥዕ በግዲ መንፈስ ካደለ ያለው
ራዱና ማዲያ እተበብሉጽነት ከመላለስ ዝገብር መንፈስካ በኤክሰለንስ ስፒሪት ከመላለስ ዝገብር መንፈስካ እትፍልልይ ዝገብር መንፈስካ እግዚአብሔር እትተራ ዝኾነ ሰብ ኮይነ ከይቅጽል ዝገብር መንፈስካ ናይ ህይወት መቀይሮ ዝገብር መንፈስካ ሃሌሉያ ሩዳላ ካብራዲያላ ቦሽታና ማካዲያና ማስታ ንንእስነተይ ከም ንስር ዝሐድስ መንፈስካ ማዱ ፕራዲያስ ንዓመታተይ ዝሐድስ መንፈስካ ሎ ብራጃን ታብራጋዲያና ማስ ጽምኡ ሕዋተይ ጽምኡ ከናፍርኩም ይንቀሳቀስ ሃሌሉያ ማሎ ክራባዲያ ኣብ ቅድመ እግዚአብሔርና ዘለና ሰብ ኣብ ቅድመ ንጉስ እኳ ኮይኑሲ ዝዛረቦ ዘበለ ቃላት ኩሉ ይድርድር ይሰርዕ ንንጉስ ዝገብር ነገር ወይ ድማ ፍትሒ ዘውርድ ሙኻኑ ተረዲእዎ ንሕና ግዳነ ተፍጹም ፍትሒ ዘውጽእ ኣምላኽ ከመይ ዘይንብሎ ነቲ ፍጹም ዝኾነ ምድሓን ዝገብር ነቲ ፍጹም ዝኾነ ምጥዓይ ዝገብር ኣምላኽ ከመይ ዘይንለምኖ ሕዋተይ ማዶ ፕራዲያ ኣይሕለፈና ዝግዜ እዚ ኣይሕለፈና ራዱ ፕራካዲያ ላባስታ ሎ ምስርአን ዘይምእልማና እንቅበሎ ነገር ከይስአን ስለዚህ ለመንኩም አይተቀበልኩም ምን ይሉ ጽሑፍ ሎ መግና ክንልምንና ቀደም እግዚአብሔር ክንልምንና ነቲ ሁሉ ዝኽእል ሃሌሉያ ክንልምንና ነቲ ጥራሕካ ንኽት ከይር ዘይሓደገ ኣምላኽ ክንልምንና ነቲ በገዛ ርእሱ ዝቀውም ደገፍ ደየልዮ ጸግዕ ዘየልዮ ወገን ዘየልዮ ኣምላኽ ብበይኑ ክቀውም ዝኽእል ብበይኑ ክቀውም ዝኽእል ኣምላኽ ንዕይና ሎ ምን ልምኖ ንዕይና ሎ ምን ልምኖ አገልግሎታተይ ይለወጥ እግዚአብሔር عم خم زجلجلكوا قدم عمت كلم زجلجلكوا قدم حمش عمت 10 عمت كنت استفلالي عمتات زجلجلكوا كومو خجلجل يدلني لومي حدش كبري هاليلويا حدش حيلي هاليلويا حدش منفس ما كان يانا بادانا ما جانا ما ترانا باغا يانا موسى لبدني بجني موترودو بوكوديانا ماستا اخنا في حدث بيسوس اخنا في حدث بيسوس اخنا في حدث بيسوس نحدش براخه كتدالوني نحدش براخه كتدالونا املاخي نحدش براخه كابت استلمامدكو براخه حج بقى بلالخو እግዚአብሔር በልዎ በቃ ናብ حدش براخه እግዚአብሔር ናብ حدش براخه ናብ حدش ቪዚቴሽን ናይ براخه ናብ حدش براخه ናትካ መምለመማድ ክኸውን ናብ حدش براخه ናትካ ምእታው ክኸውን በልዎ ሃሌሉያ ኣብ ሓደ ነገር ጠጠው ምባል ካብ ህይወተይ የቋርጽ መንፈስ ቅዱስ ኣብ ሓደ ነገር ጠጠው ምባል ሕዋተይ መንፈሱ ክውሕድ ከሎ ጥራዩ ኣብ ህይወትና ኣብ ሓደ ነገር ስታክ ንገብር ናይ እግዚአብሔር መንፈስ እናወስኸ እንድሕር ከይዱ ግና ምንቅስቃስ ይኸውን ኣብ ህይወትና ምውሳኽ ይኸውን ኣብ ህይወትና ምቕጻል ይኸውን نهزكيل كوم إلوة النفلتق على بسكيل عرف 47 زلو هاليلويا إذا ما هيوت زي زعته وزبله كله هياو يخون إلوه هاليلويا تم عساتات هياو يخون التربة كله التميات كله يتعري نمستاي زمتش يخون حواتي عقار ما يأزي خفوي عقار ما ينزل ستة أيكوني زوحز زفلفل ززاري رباقنا يستي هيوت هاللو مستاي تراي زيكون عساتات يفري اليوم هيوان زخونو نقرات يفري اليوم حواتي لو مخومي يخون أبي وتهبلو لو مخومي يخون أبي وتهب يسوس لو مزع عقرة زبالة نقر كابي وتي أرحق أجزي أبي ربلو روباتات يخون أبي وتي من شو كابها زخون روباتات يخون أجزي أبي مورادا لبايانا ماغايلا موشي فرادانا ماغايلا بودانا ماسا يلا ماما ماس እሱን ሳገኝ እረሳለሁ ምድር ላይ መኖሬም ላፍታ አውቀዋለሁ ጠረን ማዛ ይለያል ጌታ ተቀነይሉ ነው ዝጎይታ ኸብሬ እሱን ሳገኝ እረሳለሁ
ካንተ ጋር በመንፈስ መሰወን እንደ ጠሊቅ ባህር ናፈቀኝ ካንተ ጋር በመንፈስ መሰወን ናፈቀኝ ካንተ ጋር በመንፈስ መሰወን እረፍት አልሰጣቸው ለዓይኖቼ ሽፋሽፍት እስኪያዩ ያንተን መገኘት ጉልበቴ እስኪዝል ይንበርከክ ደጅ ይጥና ናፍቆቱ አንተ ነህና ፍስሐዬ ደስታዬ አለኝታዬ መከታዬ አንተ ካለ ሁሉ እንዳለ ይሰማኛል ምንም እንዳልጎደለ ፍስሐዬ ደስታዬ አለኝታዬ መከታዬ አንተ ካለ ሁሉ እንዳለ ይሰማኛል ምንም እንዳልጎደለ ማዳላ ጋዲያላ ቦሻ ኤራዶላ ባዳላ ባጃና ማትሮሎ ቦዲያላ ባዳላ ቦሻ ኤራ ባዳላ ባዳላ ቦዳና ማስ ሬዳላ ቦዳላ ራዳባ ሼክላ ዲያላ ቦዳና ማይ ኤራ ማና ማና ማስ ላ ቦዳና ማካዲያላ ቦሳ ጻድቅ ከም ስየ ይልምልም ከም ጽሕዲ ሊባኖስ ይዓቢ እቶም ኣብ ቤት እግዚኣብሔር እተተኽሉ ኣብ ኣጸድ ኣምላኽና ይለምዑ እግዚኣብሔር ጻድቕ ምዃኑ ምእንቲ ኸውሪዩስ ብእርግንኦም ድማ ይፈርዩ ይውረዩን ይልምዑን እግዚኣብሔር ከውሕዩ ኣብኡ እውን ዓመፃ የልቦን ይብሉ ኢሉ ሃሌሉያ እስኪ ከምዚ እንልና በቃ እንዳምልኽና በዚ መንፈስ ዝበዚ ቃል ዝሕጅውን ክንጸልይና ሃሌሉያ እቶም ኣብ ቤት እግዚኣብሔር እተተኽሉ ኣብ ኣጸድ ኣምላኽና ይለምዑ ኢሉ ኣሕዋተይ እቶም ኣብ ቤት እግዚኣብሔር እተተኽሉ ኣብ ኣጸድ ኣምላኽና ይለምዑ እዮም ናይ ኣብ ቤት እግዚኣብሔር ምትካልካ ናይ ኣብ ኣጸድ እግዚኣብሔር ምልማዕካ ውፅኢቱ ድማ ከዓ ትሕት ኢሉኹም ኢሉ ናይ እግዚኣብሔር ቃል መዝሙር 92 ቅድ 13 ጀሚርና ኢና ነንብብ ዘለና ኢና ከዓ ክንጸልይ እቶም ኣብ ቤት እግዚኣብሔር እተተኽሉ ኣብ ኣጸድ ኣምላኽና ይለምዑ ቀፂሉ ከምዚ ኢሉ እግዚኣብሔር ጻድቕ ምዃኑ ምእንቲ ኸውሪዩስ ብእርግንኦም ድማ ይፈርዩ ይውረዩን ይለምዑን እግዚኣብሔር ከውሕዩ ኣብኡ እውን ዓመፃ የልቦን ይብሉ ሃሌሉያ እስከ ሎሚ ኣብ ቤቱ ምትካል ክኸውን ክንጸልይ ኢና ንነፍሲ ወከፍ ኣወዳትን ኣዋልድን መንእሰያት ብዝተፈላለየ መንገዲ ህይወቶም ኣብ ቤቱ ንኸይጸንዕ ጸላኢ ኔው ነጀው ዘብላን ነፍሳት ሎሚ ምጽናዕ ክኸውን ክንጸልይ ኢና ማለትና ኾይኑ ቅድሚ እግዚኣብሔር ሎሚ እግዚኣብሔር ንነፍሲ ወከፍና ኣብ ቤትካ ምጽናዕ ክኸውን ንጸልይ ኣለና ኣምላኸይ ኣወዳትካን ኣዋልድካን መናእሰያትካ እግዚኣብሔር ብኢየሱስ ክርስቶስ ስም ኣጉባዝካ እግዚኣብሔር ኣብ ቤትካ ይተኸሉ ኣምላኸይ ኣብ ቤትካ ይተኸሉ ከም ልምዕቲ ኣውሊዕ ይጠጥዑ ይለምልሙ እግዚኣብሔር ጻድቕ ከም ጽሕዲ ሊባኖስ ይልምልም ተባሂሉ ከም ተጻሕፈ እግዚኣብሔር ምልምላም ኣሎ ኣብ ቤትካ እሞ ይለምልሙ እግዚኣብሔር ምልምላም ኣሎ ኣብ ቤትካ እሞ ይለምልሙ ኣብ ቤትካ ብምትካሎ ኣብ ቤትካ ምትካል ይኹን ህይወቶም እግዚኣብሔር ኣብ ቤትካ ምጽናዕ ይኹን ኣብ ህይወቶም እግዚአብሔር ጸልዩ ሕዋተይ ጸልዩ ንትፈልጥዎም ብዝተፈላለየ መንገዲ ነቶም እግዚአብሔር እውን ዝፈልጦም ንሕና ግና ደይንፈለጦም ክንጸልይና ሎም ድማኻ ሃሌሉያ ንሱ ይኽእል ከመይ ገይሩ ኣብ ቤቱ ኸጽንዕ ከም ዝኽእል ትንዓና ዘጽንዐ ኣምላኽ ትንዕቶም ቀዳሞት ኣቦታት ዘጽንዐ ኣምላኽ ንሱ ንዝቕጽል ዓመታትና ንሱ ክሳዕ ፍጻሜ ክርስቶስ ዘጽንዕ ጎይታ እዩ ሃሌሉያ ንሱ ዘጽንዕ ኣምላኽ
حيلنا برتعينا كقلتنا أطمعنا يفلتن موكلا برأسنا موكلا فلتنا موكلا فتوتنا أطمعنا يفلتن أيتصنعنون اتزتصنع جنا ملخنا يو هاليلويا اتزتصنع جنا ناتو فقري ناتو زي اللواوت محرتي إذا دمها عبيتو بمخان ترأيو زخون سلازي لهم يا عبيت كامت كان يخون عبيت كامت كان يخون عبيت كامتصنع يخون بلو عبيت كامتصنع يخون بيسوس لو متولا والنفسي لو من أبزن نبتن تبل نفسي عبيت كامت كان يخون الله نبلالنا كعبيت كان نخت السادر زقبر زبله كعبيت كان نخت أف زقبر زبله كله كفو دمتسات كفو كي زبله حسابات لو مزودق يخون نبلالنا لو مزودق يخون إجزابه لو مزودق يخون إجزابه لو ينقل بيسوس كريستوس كابودات كان أوالد كان ينقل حواتي دمتكم عوابلكم دا تقومكم سكتصليو بمردع زنقل أملاخنا مخانو دا تردعنا السلطان ذهب منفس أبانا خمسة أتون دا تردعنا مارو بروكوديانا ما سلطان هيوتن موتن أبقفكم أبلساناتكم تقميت الله يلي مزمور مصحف مثالي 23 يا حواتي سلطان نايجزي أبير أب أندبتنا الله سلازي لو مصنع يخون اتنحنا خصنع مس እግዚአብሔር መንፈስ ተሰማምዓና خصنع بقديو ማሮክ ላባዲያ ላባጄኒያ ራቦዳና ማጋዳላ ቦሽ ኤሎትሮዶ ፖዶኖሞ ሴክራዳላ ማካያ ላቦስታ ኤላ ማድሮኖ ሞዲያና ማዳና ማሼ ፕራዳላ ቦዲያና ማስ ሮክ ላሳ ፕሮዶሮፔዲያ ላባሽታና ማካዲያ ላቦስ ሬዴነ ሜዲዮስ ትድጸበቀ ስፍራ ቤትካ እግዚአብሔር ትድጸበቀ ስፍራ አብህሉና ካ እግዚአብሔር በቃ لما متصنع يكون الله من ودات كان والد كان اتزبلت السفرة نسو سلازوخن እግዚአብሔር ولا حدا أبر سلازي بلو يكونن ولا حدا شكر سلازي بلو يكونن ነገር ግን ንህይወትና ዝጸበቀ ስፍራ ንሱ አምላኽ ዝርከበሉ ስፍራ እሱ ትዝጸበቀ ይሕዋት ዘቀጽል ኃይል ስለዘለዎ ዘወስኽ ኃይል ስለዘለዎ ሎምን ሕዋቴ ካብ ቤትካ ወጻኢ ህይወት ከም ዘሎ كابيت كاوتاي مفراي كم زلو كابيت كاوتاي مكنوان كم زلو زتقبر منفس لومي قلبت እግዚአብሔር لوم حوي كاب سماي وريدا ختبلع صلي الله يبلع از منفس እግዚአብሔር يبلع از اتحساسبازي نو يا حواتي كابيتو وصيخا غزياوي زخونه فرخ تفرد خل تخونيخ ነገር ግን ነባርነት ይብሉ ነገር ግን ተራኢው ከም ዝጠፍ ዝበንን ትኪ يحواتي ተራኢው ዝጠፍ بقحسم كم مهلاو نبزي مهلاو زمت كبر ذا عالم زي كله كنتنتي كبر ذا عالم زي كله موتي ومحرق أماسنا كبر ذا عالم زي وردتي نايكزيابير بيتكنا كبر اللوه هاليلويا نايكزيابير بيتكنا زل عالمه كبر اللوه نايكزيابير بيتكنا يلم لمي ويتقطعي هاليلويا أبغزي إرجانك هاليلويا أفتي تطو زبلها زباللو مفراي أي كان اللي يعبزبان عدمة أبيتها مهلاو كسل على السخات فري هاليلويا أب كانوت مخاننة ناقزة غلو أبا خاقنا فرايز قزة هاليلويا لو ما حيل خام عتاق يخون أبيتك زخرم أبيتك زنبر حيل معتاق يخون بلوه حيل مدلاب يخون اكزيابير حيل مدلاب يخون بس حدا جزء خبلنا خيل خووني مستفلالي عين السبات مستفلالي هوتنا حلفنا أبيتهم قلقال أبيتهم متى خبلنا خيل خووني نقرق النسيف هالطيب هاليلويا زتسبق هوت زتسبق أخليل زتسبق نابرا سلزرعي أباخي أبيت خد كل زدليك هذا له يفلتي قصلغي يفلتوي قدلتاتكي حترتاتك يفلطوا هاليلويا ነገር ግን ትናቱ حترታ ቤቱ በመህላው ካይ ዝምላ ሃሌሉያ እተጎደለታትካ አብ ህሉኑ በመርካብ ይዝመል ንስኻት መሎ ጎደለታት ይብልካ ለተጎደለኻ ጎደለኽቱ ስኸሉ ዳተ ዘይኮይኑ ለምግና ቤትካ ምባር ይኹን እግዚአብሔር አብቲ ከምስየ ዘለምለም ቤትካ አብቲ ከምስየ ዘለምለም ህልውናኻ تمسات كان نتصباب يلو بيتك هاليلويا أبت دقنتك نور يلو بيتك أبت نحد حدك بمسات كان نتصنع عنو قال بيتك منبار يخون እግዚአብሔር
ለወዳት ካና ዋልድ ካንስ ምጽናዕ ዳ ይኹን አምላኽ ምጽናዕ ይኹን እግዚአብሔር ምጽናዕ ይኹን የእጋሮም ይጽናዓ ጎይታ ካብንደል ሃጺ ካብ መንደል ሃጺ ኩነታት ክትመልስ ይጸልይ ኣለኹ እግዚአብሔር ካብ ዘንደል ህጽ ናብራ ካብ ዘንደል ህጽ አካይዳ ካብ ዘንደል ህጽ አተሐሳስባ እግዚአብሔር መምላስ ይኹን አምላኽ መምላስ ይኹን ኣብቲ ዝጸበቀ ስፍራና መምላስ ይኹን ኣብቲ ከውሒ ዝኾንካና ኢየሱስ زايد قويتا عبيت كان منبر عبيت كان من مللاس عبيت كان مخان ترى نجر كوينو خير دعنا نصلي على እግዚአብሔር ኢየሱስ ስም ያዒንታትና ይከፈት قويتا عبيت كان منبر عدل مخانو عبيت كان منبر ናይ መወዳእታ ጫፍ በረኸት ጫፍ ብልጽግና مخانو ጫፍ ውህበት ጫፍ ሀብቲ مخانو ጫፍ ብልሕነት ጫፍ ጥበብነት مخانو مستوعل كوننا نصلي على እግዚአብሔር ሎሚ ያዒንታትና ይከፈት አምላኽ ያዒንታትና ይከፈት ዝደርበናዮ ነገር እግዚአብሔር ክቡር ናትካ ነገር መልዓል ክኸውን ንጽልይ ኣለና ኣብቲ ክንርከበሉ ዝግባአና ስፍራ ክንርከብ ካብኡ ዝተልዓለ ድማኻ ኣብቲ ክንርከበሉ ዘይግባአና ስፍራ ምምላጥ ክኾነና ንጽልይ ኣለና زبلن كريستوس زي إزاز حسابات لهم يفرس بويتا بيسوس لعل زبلن كريستوس كاين تقمت وزياز خون زبلك زي أبير لهم يفرس كاب نفسه وكفنا كاب حساباتنا كاب أمرنا يفرس زي أبير كاب أندبت زحلفة نايلبي منبار نايلبي من مللاس كخونلنا نصلي على زي أبير أي سقال لبي كأتو زي أبير كنبللك أملاخي نعها قلل زبلنا سبات كنكون قويتا يسوس كريستوس سم أملاخي تفلت أيها أوشتي ناي لبي تفلت أملاخي خانسخ
እግዚአብሔር አገልግሎታትና ኢየሱስ ክርስቶስ ስም ንዓኻ ዝተዓጽነ ይኹን ለኸ ኢየሱስ ክርስቶስ ስም ነሆነ ያምልኾ ጊዜና የቃል ጊዜና በኢየሱስ ስም ትዛረበና ነፍስ ወከፍና ዘዳለኻዮ በረኸት ክልቀቕ ብዘይ ምኽልካል ንጸልይ ኣለና ጉባኤኻ ንስኻ ክበረሉ ኢየሱስ ስም አሜን በዝማሬ እመጣለሁ ወደ ማደሪያው እገባለሁ በምስጋና በዝማሬ እመጣለሁ ወደ ማደሪያው በዝማሬ እገባለሁ ወደ ማደሪያው እገባለሁ በምስጋና በዝማሬ እመጣለሁ ወደ ማደሪያው እገባለሁ በምስጋና በዝማሬ እመጣለሁ ወደ ማደሪያው እገባለሁ ሃሌሉያ ሃሌሉያ ስም አምላኽና ይባረኽ ሃሌሉያ ነቲ ውሉድ ክንከውን ካብ ቀደም ዝመደበና ኣቦ ሃሌሉያ እቲ ናይ ውሽጥና ዝርዳእ እግዚኣብሔር ድኻምና ዝፈልጥ ጎይታ ሃሌሉያ ሃሌሉያ ኩሉ ግዜ ድማ ብምሕረት ዝድግፈና ኣቦ ስሙ ይባረኽ ሃሌሉያ ሰብ ዝገበረኒ ምሕረትካ እንዲ ጎይታ ሰብ ዝገበረኒ ሓልዮትካ እንዲ ኢየሱስ ሰብ ዝገበረኒ ምሕረትካ እንዲ ጎይታ ሰብ ዝገበረኒ
ኢየሱስ ሰብዝ ገበረኒ ፍቅርኻ እንዲ ኣቦይ ሰብዝ ገበረኒ ፍቅርኻ ኢየሱስ ሰብዝ ገበረኒ ዝተሰከመኒ ምሕረትካ እንዲ ጎይታ ዝተሰከመኒ ምሕረትካ ኢየሱስ ዝተሰከመኒ ሰብዝ ገበረኒ ሓልዮትካ እንዲ ኢየሱስ ሰብዝ ገበረኒ ምሕረትካ ኣቦይ ሰብዝ ገበረኒ ዝተሰከመኒ ፍቅርኻ እንዲ ጎይታ ዝተሰከመኒ ፍቅርኻ እንዲ ኢየሱስ ዝተሰከመኒ ሃሌሉያ ሰብዝ ገበረኒ ምሕረትካ እንዲ ጎይታ ሰብዝ ገበረኒ ምሕረትካ ኢየሱስ ሰብዝ ገበረኒ ዝተሰከመኒ ፍቅርኻ እንዲ ኣቦይ ዝተሰከመኒ ምሕረትካ ኢየሱስ ዝተሰከመኒ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ
مستوعلك تفيح وسندرت زيبل عميرو خسلت النرد هايليونيو سراحك زي مرمر السراري حقا نخلو تمرمر بحالي تمرمر نغا مستوعلك تفيح وسندرت زيبل عميرو خسلت النرد هايليونيو
ክትገብር ዘይተረኽበካ ኸልካኒ ብዝመደብካዮ ምኽሪ ዘጸልምቶመን እዩ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ስልጣን ኩሉ ኢየሱስ ኢየሱስ ብቓልን ብግብርን ከመይ ዝበልካ ድልናይካ ክትገብር ዘይተረኽበካ ኸልካኒ ብዝመደብካዮ ምኽሪ ዘጸልምቶመን እዩ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ስልጣን ኩሉ ናትካ እዩ ኣይትምርመር ኩሉ ግን ትምርምር ኣይትምርመር ኩሉ ግን ትምርምር ኣይትምርመር ኩሉ ግን ትምርምር ኣይትምርመር ኩሉ ግን ትምርምር ኩሉ ከኣሊ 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 ኩሉ ፈላጢ ገላቲ ናይ ውሽጢ ኩሉ ከኣሊ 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 ኩሉ ፈላጢ ገላቲ ናይ ውሽጢ ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ኩሉ ኢኻ ካብቲ ዝለዓለ ልዕሊ ዝበልካ ካብቲ ዝለዓለ ልዕሊ ዝበልካ ካብቲ ዝለዓለ ልዕሊ ዝበልካ ካብቲ ዝለዓለ ልዕሊ ዝበልካ ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ኩሉ ኢኻ ካብቲ ዝለዓለ ልዕሊ ዝበልካ ካብቲ ዝለዓለ ልዕሊ ዝበልካ ካብቲ ዝለዓለ ልዕሊ ዝበልካ ካብቲ ዝለዓለ ልዕሊ ዝበልካ ኣምላኽ ዘለዓለም ንጉስ ዘለዓለም ስልጡን ንዘለዓለም ጎይታ ንዘለዓለም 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 ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ኩሉ ኢኻ ልዕሊ ኩሉ ኢኻ ካብቲ ዝለዓለ ልዕሊ ዝበልካ ካብቲ ዝለዓለ ልዕሊ ዝበልካ ካብቲ ዝለዓለ እሰይ ልዕሊ ዝበልካ ካብቲ ዝለዓለ ልዕሊ ዝበልካ ስልጡን ዘለዓለም ኣምላኽ ዘለዓለም ንጉስ ዘለዓለም ጎይታ
غني خاوة
تزفر قبل تأمرات كما أخا سخبر منيو لعز ملخ توايو نزلت بجخايو بمحرات تمره نفسي بفتتا تاريخات تدبر نزلت بجخايو بمحرات تمره نفسي بفتتا تاريخات تدبر أيجلني غير حكباخا أيجلني كيف انت عيدوت بغلوني يسوس بزيتها تبغي كبرتي زمك حلاتي نزل العالم رستي نسخن بخاور يسوسي نزل العالم زيت برز هبتي عمان مالختي كما خاسبلي بعلبي تسفر قبل تأمرات كما أخا سخبر منيو لعز ملخ توايو نزلت بجخايو بمحراب تمرح نفسي بفتتا زيخات تدبر نزلت بجخايو بمحراب تمرح نفسي بفتتا زيخات تدبر أيجلني غير عكباخا أيجلني تعيدت بغلوني يسوس بزيكها تبغي كبرتي زمك حلوهاتي عايزة العالم رستي نسخن خمور نشسي نزل العالم زيت برز هبتي تبغي كبرتي زمك حلاتي عايزة العالم رستي نسخن خمور يسوسي نزل العالم زيت برز هبتي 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 تبارك እግዚአብሔር ይሁን። ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ኢየሱስ ጎይታ እዩ። አሜን። እጅ ድማ ከዓ ብጸሎት ኮይና ቀጽሊና ሃሌሉያ ስለ ምድርና ክንጽልኢና ሓደ ቃል ኣብ መዝሙር 85 ዘሎ ብኡ አንቢብና ብኡ ድማ ከዓ ስለ ምድርና ክንጽልኢና እግዚአብሔር ንምድርና እውን ሓድሽ ነገር አለ ወይ ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ንዘለዓለም ዶ ክትኩርየልና ኩራኻስ ንውሉድ ወለዶ ዶ ከተነውሕ ኢኻ ህዝብኻ በኣኻ ክሕጎሲ መሊስካ ዶ ህይወት ኣይክትህበናን ኢኻ ወእግዚአብሔር
ጸጋኻ አርኤና መድሓንካውን ሃበና ምስ በለ አፍቅድ 11 ድማ ከምዚሉ ሓቂ ካብ ምድሪ ክትበቁል ጽድቁን ካብ ሰማይ ክትጥምትያ እግዚአብሔር ድማ ሰናይ ክህበናዩ ሃገርናውን ፍርያታ ክትህብያ ጽድቂ ቀቅድሚኡ ክትከይድ አስአሰሩ ከዓ ክትስዕብያ ኢሉ ሃሌሉያ እስከ ስለ ምድርና በዝቃለ ዝኮይና ክንጸልይና ሃሌሉያ እግዚአብሔር ስለ ምድርና ንስኻ ሎሙን ጽቡቕ ነገር ኣለካ እዩ እግዚአብሔር ነፍስ ወከፍ ንብዓትና ነፍስ ወከፍ ኣብ ቅድሜና ኣብ ቅድሜኻ ምቅራብና እግዚአብሔር ኣብ ቅድሚ እግዚአብሔር ዋጋ ኣለዎ ይሕዋት ኣብ ቅድሚ እግዚአብሔር ትርጉም ኣለዎ ንንብዓትና ዝደርዝ አምላኽ እዩ ዘለና ንንብዓትና ኣብ ጭልፋ ወይ ድማ ኸ ንንብዓትና ኣብ ጭልፋናስ ኣብ ጭልፋ ዝተእክቦ ኢኻይሉና እግዚአብሔር ቃል መልሲ ዝገብር አምላኽ እዩ ዘለና ስለዚህ እስከ ተረዲእና ስለ ምድርና ክንጸልይና እግዚአብሔር ንምድርና መመስገኒት ከም ዝገብራ እንዳኣመና ምክንያቱ እቲ ናብ አምላኽ ዝመጽእ አምላኽ ከም ዘሎን ነቶም ዝደልይዎ ድማ ኸ ዓስቢ ከም ዝህብ ክፈልጥ ይግባእ እዩ ከም ዝበለት ናይ እግዚአብሔር ቃል በዚ ነገር እዚ ድማ ኸ ንእግዚአብሔር ኢና ንኣምኖ ንቃሉ ኢና ንኣምኖ ኩነታት ካልእ ክኸውን ይኽእል እዩ ነገር ግን ኩነታት ዝብሎ ደይኮነ ዝኸውን እቲ ናይ እግዚአብሔር ቃል ዝብሎ ስለ ዝኾነ ዝኸውን ሎሚ ናይ እግዚአብሔር ቃል ኣብ ምድርና እንዳጸዋዕናን ኣብ ምድርና እንዳተዛረብና ክንጽልይና እንዳተረዳእና ነፍስ ወከፍና ስለ ምድርና ጽቡቕ ነገር ኣለካ እዩ ጽቡቕ ነገር ኣለካ እዩ ደሃይ ጽቡቕ ኣለካ እግዚአብሔር ስለዚህ ይቀልጥፍ እዚ ደሃይ ጽቡቕ እዚ ውግእን ወረ ውግእን ይርሓቅ ካብታ ምድርት ያ መመስገኒት ክትገብራ ንምድርና መመስገኒት ክትገብራ መመስገንቲ ክትገብሮም ንህዝብና ንጽልይ ኣለና ብሎ መመስገንቲ ክትገብሮም ንህዝብና እግዚአብሔር አባኻ ዝውከል ህዝቢ መታን ክኸውን ንስምካ ዘግንን ህዝቢ መታን ክኸውን ልሳናቱ ንዓኻ ዝተሓዝአ ህዝቢ መታን ክኸውን ንሕናውን ክፋል ናይቲ ህዝቢ ኢና ኣሕዋተይ ክፋል ናይቲ ህዝቢ ኢና ናትና ህይወት ናትና ዘራርባ ናትና ኣተሓሳስባ ብዝጣዓዮ ቁጥሪ ብዝጣዓዮ መንገዲ ናይታ ምድሪ ነገራት ክትዕብ ግዲ ንዓና ብምጥዓይ ንምድርና አጥዕያ በቃ ንበሎ ንዓና ብምጥዓይ ንህዝብና አጥዕዮ እግዚአብሔር ንዓና ብምጥዓይ ንመሪሕነትና አጥዕዮ እግዚአብሔር ንሰለስተን 4 ዓመት ኣይንጽልን ኢና እግዚአብሔር ነገር ግን ንዘመናት በቃ ንዘመናት ዝሓልፍ ጽባሕ ንጎ ካብ ዚኦም መንእሰያት እዚኦም ወይ ድማ ካብቲ ናይ እግዚአብሔር ትውልድ ዝኾነ ኣብታ ሃገርቲኣ በመሪሕነት ኣብታ ሃገርቲኣ ብዝተፈላለየ ጽፍሒ ኣብ ዘገልግለሉ ግዜ ንእግዚአብሔር ዝኽብር መታን ክኸውን ሎሚ ንዓኻ ቃል ዝኣቱ ትውልዲ ክትስእ ንጽልይ ኣለና በሎ በቃ ንዓኻ ዝሸይም ትውልዲ ክኸውን ኣነ ዝርከቦም ንዓኻ ዝሸይም ትውልዲ ክኸውን ኣነ ዝርከቦም ስለ ካልኦት ዘውሪ ስለ ካልኦት ምትንሳእ ዝዛረብ ዝጽውዕ ጥራይ ዘይኮነ ኣካል ናይቲ ምትንሳእ ኣካል ናይቲ ለውጢ ዝኾንኩ ሰብ መታን ክኸውን ርዳኣና ንበል በቃ ምልዋጥ ናትና ምልዋጥ ናይታ ምድርቲ እዩ ኖ ለውጢ በሓደ ብክልታ ኣይኮነን ዝመጽእ ለውጢ ብኹለንተናዊ እዩ ዝመጽእ ብህዝቢ ደረጃ እዩ ለውጢ ዝመጽእ ብህዝቢ ደረጃ እዩ ምፍዋስ ዝመጽእ እቲ ምፍዋስ ድማ ኣብታ ሃገር ጥራይ ዝኸውን ኣይኮነን ናይታ ሃገር ዜጋታት ዘበሉ ኩሎም ኣብ ኩላ ዓለም ምድሪ ፋሕ ዝበሉ ኣብ ኦሚ ተፈውሲ ዝኸውን ኣብ ኦሚ ተፈውሲ ዝጅምር ፈውሲ ካብ ቤቱ እዩ ዝጅምር ኣሕዋተይ ፈውሲ ናይ ምድርና ካባኹምን ካባይን እዩ ዝጅምር ስለዚ ሎሚ ኣባተይ ሰናይ ዘበለ ክትህበና ንጽልይ ኣለና ሃገርናውን ፍርያታ ክትህብ ክትረድኣና ሃገርናውን ጽቡቕ ፍርያታ ክትህብ ክትረድኣና ሎሚ ጽቡቕ ነገር ክንዘርእ ክትረድኣና ንጽልይ ኣለና ኣብ ኣሕዋትና ኣብ ሓድሕድና ጽቡቕ ነገር ክንዘርእ ኣብ መራሕትና እግዚአብሔር ኣብ ዓበይቲ ኣብ ንኣሽቱ ጽቡቕ ክንዘርእ ኣብ ህፃናት ጽቡቕ ክንዘርእ እግዚአብሔር ከምቲ ቃልካ ዝብሎ ሎሚ ብዘይ ምሕላል ዝዘራእናዮ ጽባሕ ክንዓጽዶ ኢና እሞ ጎይታ ብኢየሱስ ስም ሎሚ ዝጠቅም ዘበለ ክንዘርእ ክትረድኣና ንጽልይ ኣለና ዝጠቅም ዘበለ በአንደበታትና በተግባራትና በተሐሳስባና ኩሉ እግዚአብሔር ንዓኻ ዝባረኽ ንዓኻ ዘኽብር ነገራት እግዚአብሔር ንትውልዲ ዘቀንዕ ዘጸብቕ ነገራት ክንዘርእ ክትረድኣና ንጽልይ ኣለና ነቲ ዝተዋሃበና ዘርኢ ከም ክቡር ትሕዝቶ ጌርና እንቆጽር ከምቲ ክቡር እግዚአብሔር ዕንቁይ ጌርና ነስተውዕል ነስተብል ክንከውን ክትረድኣና ንጽልይ ኣለና ኣምላኸይ ጽድቅኻ ቀቅድሚ ተሃገርቲኣ ክኸይድ ንጽልይ ኣለና ጽድቅኻ ቀቅድሚ ተሃገር ክኸይድ ንጽልይ ኣለና ኣምላኸይ ኣሰር ካልኦት ሰባት ደይኮነ ኣሰርካ ክትስዕብታ ምድርቲ ንጽልይ ኣለና
ምድርና ኣሰር ካልእ ሰብ ዘይኮነ እግዚአብሔር ኣሰር ሰብ ዝጨኑ ኣሰር እግዚአብሔር ጠፋኢ ምድራዊ ዝኾነ ነገር ዝኸይድ ህዝቢ ከይከውን ንጸልይ ኣለና ህዝብና በኢየሱስ ስም ኣሰርካ ዝስዕብ ክኸውን ንጸልይ ኣለና ብጎይታ በኢየሱስ ስም በረኽትኻ እግዚአብሔር በረኽት ምድርናስ እግዚአብሔር ንዓኻ ጥራይ ይሰዋ ኣምላኸ በረኽትና እግዚአብሔር ንስኻ ጥራይ ተረኸበሉ ጎይታ በረኽትና ኩሉ እግዚአብሔር ንዓኻ ዝተሓዝአ ይኹን ኣደባባያትና ኩሉ ንዓኻ ዝተሓዝአ ይኹን እግዚአብሔር ስፍራታትና ቤታትና ኩሉ ቤትና እግዚአብሔር ቤትና ዘበለ ኩሉ ንዓኻ ዝተሓዝአ ይኹን እግዚአብሔር ከብሕታትና እግዚአብሔር ቅዱስ ቃልካ ይምላእ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ኣምላኸ ጽድቅ ካብታ ምድርቲ ኣይስፋሕ ሰናይነት ካብታ ምድርቲ ኣይስፋሕ ጽቡቕ ወረ ዘበለ ይፍጠን እግዚአብሔር የእዛና ጽቡቕ ዘበለ ወረ ስለ ምድርና ደሰምዓሉ መዓልታት ይፍጠን እግዚአብሔር ይቀልጥፍ እግዚአብሔር ይቀልጥፍ ናይ ሓዘን መዓልታት የብቅዕ እግዚአብሔር ናይ ምቁዛም ናይ እህታም ዓመታት መዓልታት የብቅዕ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ስድራ ቤታት ምስ ውልዶም ምሕቋፍ ዝኾኑሉ ዘመስግኑሉ እግዚአብሔር ብዘለዎም ትሕሶ ንዓኻ ዝባረኹሉ ዘኽብሩሉ ኣብ ስደት እውን እግዚአብሔር ህዝብኻ ንዓኻ ዘመስግነሉ ዝባረኸሉ ንሓድሕዱ ዝሰማምዓሉ ዘመን ክኸውን ንጸልይ ኣለና ኣምላኸ እዚ ክትገብር ንዓኻ ዝከኣለካ ኣምላኽ ስለ ዝኾንካ ተመስገን ስለ ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን ኢየሱስ ስም አሜን ክብሪ ንእግዚአብሔር ይኹን ኢየሱስ ጎይታ እንኳዕ ብደሓን ናብ ቤት እግዚአብሔር መጻና ከመይ ቀኒኹም ደሓን ደቐኒኹም ኢየሱስ ጎይታ ክብሪ ንኣምላኽ ይኹን ሓደሽቲ ኣጋይሽ የለኹም መስለኒ እንኳዕ ብደሓን መጻኹም ፈቃደኛ ተኾንኩም ክትላለዩና ካብ ዘለኹም ትስኢልኩም ልማድ ናይዛ ቤት እዩ ኢየሱስ ጎይታ يتحفروا جهم بيتابهم أنا مودعت هبلو تلاليهم سحوات تراخويهم سومناوي متنبهتنا كم زبالة سنبت كم ساعة شعته نينكو سب ساعة 10 حدا قدام يبرد لنا كلا يبرد مخا كم 10 حدا فرقان كم ساعة ساعات حدا بتصنع مدبيو سالساي مدب كأب فولي كم زي نمن سيات استدالوا كم ساعات شو حمش تجميرو سقع ساعة شو عاد تتصنح نايقال نيملخو جزيد ما خالنا نايصلوتونكم كبرن እግዚአብሔር ይሁን ሶኑን መንእሰያት በሐቢሮም ድጽልይሉ እግዚአብሔር ቃል ሼር ዝገብሩሉ ሓድሕዶም ዳሃይ ዝፋለጥሉ ግዜውን ኣለና እሱኻ ካብ ሰዓት 7 ስጋብ ሰዓት 10 እዩ ኣብ ውሽጢ ኢና ንገብሮ ዝኾነ ሰብ መንእሰይ ዘበለ ከገልገልን ዕዶም ኢየሱስ ጎይታ እዩ سليهم دم خا نصلي سلمان نسيات قويتها بزح نجار كتن كف كرد كلوت زي أبير تزي راديو سب كب هيكلنيو سب كا بجزي أبير تزي صنيعو ما كابو ترجم يبلو كبرنا أملاخ يخون كم أو ربع دم خا بوانجيل زي كابو نوانجيل زي صليو وزيهم دم خا أزم سكرو يحوات هلو كاب ساعات حمش تسقع ساعات شمونته سونا وشت يزكايد توم نتعملنا زبلنا متينا خنا كافلنا خالنا قدام كاب ساعات حمش تسقى شمون تزنبر مدب كاب ساعة 4 سقع ساعة 7 كوينلو زدم خا سامر سلازخون زلنا استفلالي اكتيفيتي نالبات افتا جروب ناي من سيات زلخم ويا بي ال تشيرش فايبر جروب زاتهم سبات تن فيديو باستر اديت يرو سيدو ونيرو زاتهم سبات نغلغلت نغرومو انفايت كنغبركم نابتا جروب ودم خا باسترون انفايت غبركم خالي سلازنتي اكتيفيتي زكايد ناي استفلالي ناي سبورت نحد ووك مقبار جزء محلاف تويزرون صبغ سلازخنا تصحي سقعت شعات فرقان 10 سلازلا نخوم ودت عم كبر بعته سقع ساعة شعات تغير له تناي صلوت جزء مالتي كله زقصل قدام ناي دك انستيو برخبا له مالتي ساعات 3 قدام ساعة 3 يتبايلو زلو سلازي دك انستيو زبلكن منسيات كازخونكن ያው ካፕተን ዓበይቲ ሕዋትክን በማሬድ ለክን ስለዝኾነ ምረኻብ ኣኺባ ወይ ድማ ኻናይ ምረኻብ ግዜ ለክን ሰዓት 3 ቀዳም ዝቕጽል ሰሙን ማለት እዩ ካልኣይ እዛ ሰሙን እዚኣ ናይ መወዳእታ ባይብል ስኩል ክትመሃሩ ትደልዩ ሰባት ናይ መወዳእታ ትጅምሩላ ወይ ድማ ክትምዝገቡላ ትኽእሉ ዕድል እያ ክሳብ ሕጂ ክልተ ሰሙን ገይሩሎ እቲ ባይብል ስኩል ካብ ዝጅመር ወይ ትምህርቲ ካብ ዝጅመር ስለዚ ኣብ ሰሙን ክልተ እዩ ዘሎ ትመደብ ቀዳምን ሶሉስን እዩ ትመደብ ስለዚህ በአካል ክትካፈሉ ትደልዩ ሰባት አይ ቲንክ ሶሉስ ክትካፈሉ ትኽእሉ ኢኹም
ቀዳም ድማ ኸዓ ብኦንላይን ድጥዕመኩም በአካል ክትረኸቡ ክትመጹ ዘይትኽእሉ ሰባት ድማ ኸዓ ኦንላይን ክትሳተፉ ትኽእሉ ኢኹም እቲ ትምህርቲ ሰርቲፊኬት ደለዎ እዩ ብስነ ስርዓት ብቪዲዮ ዝተዳለወ ስሩዕ ዝኾነ ትምህርቲ እዩ ስለዚ ናይ መወዳእታ ዕድል እዚኣ ሳልሰይ ተሰሙ ዝጅምሩላ ስለ ዝኾነት ካብዚ ሕጂ ንድሓር ግን እቲ ቦታ ክፉታይ ክኸውን እዩ ማለት እዩ ክዕጾ እዩ ስለዚ ቶም ክንሳተፍ እንደሊ ኣብኣ ወይ ድማ ኸዓ ግዜ ዓዲግና ክንመሃር እንደሊ ሰባት ኣብኣ ክንሳተፍ የተሓሳስበኩም ክብርን እግዚአብሔር ይኹን ስለዚ ናይ ዝሰሙን እዚ መተንባታ ዝመስል ሙባእና ዕሽርና ናይ ፍታው ህያብና ክንህብ እንደሊ ኸዓ ኣብታ ድሕሪት የሕዋትና ሰርቭ ክገብራና እየን ኣብኡ ብዝጥዕመና ብደቢት ድዩ ብቸክ ድዩ ክንህብ ንኽእል ኢና እቶም ቸክ ዘለና ክብርን እግዚአብሔር ይኹን ሕጂ ድማ ኸዓ ናይ እግዚአብሔር ቃል እንሰምዓሉ እንመሃረሉ ኮፍ ኢልና ግዜ እዩ ጥራዛውትና ዝሓዝና ጥራዛውትና ሒዝና እግዚአብሔር ብቃሉ ብመንፈሱ ዝዛረበና ምስ ኣስማይት ሓፍትና ኮይና ክንሰምዕ ኢና ክብርን እግዚአብሔር ይኹን ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር በቃ ከፈተልና በቃ ስጋን እንደምን እንታይ ጎብሮኒ ለመንፈስ አምላክ አይረዳውኒ ነቃል አምላክ አይረዳውኒ መንፈስ ጥራይ ዝረዳውሞ መንፈሱ خلቀና እንጸልይና ንበሎ አና አይረዳአንኒ ዝረዳውቶ ዝኾነ እስራኤላውያን እንታይ መጎበሮን አይምሰቀልዎን ነይሮ ብስጋ ምርዳ እንተ ዝህሉ አባ አፍቃርካ ተአምራት ክንሪኦ እንትና خفتلنا አቦ እስከኑ በሎ በቃ አነ ክሪ ደሌለ ሆኖ በሎ በሐቅ እግዚአብሔር በጽሕካ ማለት ቃሉ ይዘበካ ቃሉ ሪእኹ ያውጻካ ካብ ጉድጓድካ ያውጻካ ካብ ዘአታኸዮ ኩሉ ነገር መምላጥ ይሆነልካ ቃሉ ይዝፍውስ ቃሉ ይዘሳገር ቃል በሙሉ አፍቃርካ ተአምራት ክንሪእ እግዚአብሔር ያ እግዚአብሔር ቃልካ ትንቢት ይንወለስከ ቃል አምላክኮ ትንቢት ዝጸናዕ ኢልዎ ኸማን በቃ እስከ ትንቢት ክኾነልና በሰዓት ዋው ጥራሕ ከብለና ዝኮስ ንምፍታሕ ክኾነልና በቃ በሰዓት ደስቲንና በቃ ንጹር ከርኤልና በቃ በሰዓት ክንጸልይና ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር ሓርነት ስለዘሎ በቃልካ በሰዓት ንባርካለና እግዚአብሔር አምላክ ንህዝብኻ ትረድእ እንትበጽሕን በቃል ስለዝኾንካ ነመስግነካለና እግዚአብሔር በኾንቶን አባናውን ስለዘይ መጸቃልካ አባና መፍራይ ስለዝኾን ብሽሜስ ንጸልለና ዘዓቁር ልቢ ዝፈሪ ልብም ነፍስ ወከፍና ከተነበር ብሽሜስ ንጸልለና እግዚአብሔር ጎይታ ሰራዊት መእካብና በቃ ንዓኻ እዩ ነወዳትና ዋደደና ይኮነን ሞናትካ ስለዝኾነ በቃ መንፈስ ካብ በይኑ ፍለው ከገብር በሰዓት ንጸልለና ስጋ እንደምጻጥ ክብል مسفلتات أملاح زبالة كل الزعرر كأقطع بالشمس حلفنا نهبولنا أب أيراتنا نشمك لنا أب أمرنا نشمك لنا أب كنا فريش شمك له إجزابر أمر دعنا كم كون بق نشمك لنا بالشم يسوع آمين يسوع قويتاي وكعب دهان السلام نبيت إجزابر متأخو إجزابر ردينا قالوا سبنا جزيها خوينو مالتي نايلومي أرستي الرأي أتبر مالتيو ما بقاسي تأسيكا فيليب انديا كنت بمثالي كجمري مثالي انت الرأي زي الرو انتو خينو حزبي سدي يخيدي الرو كل يزي الرأي انت زي بالكان تاخد خون سدي ها مصحف قدس سد انت يلقى سدي هاتخون مالتيو
ህዝብ ኸ እንታይ ይኸውን ስዲ ይኸውን ማለት እዩ ኩሉ ግዜ ዋላ ኣብ ናይ ስጋ ዓለም ክንሪኦ ከለና ደስቲን እንተዘይብሉ ሓደ ሰብ መምዝ መፀን ፋሲ ፍለው ዝገብር ሓደ ሳክሰስ ዝገበር እንተሪእኹሞ መጀመርታ ብዛዕባ ሓሲቡ ነይሩ ሰብዚ ወይ መጀመርቱ ብዛዕባ እንታይ ገይሩ ርኢ ማለት እዩ ምስ ረኣየኻ እንታይ ገይሩ ዋጋ ከፊሉ ማለት እዩ ሕጂ ሰብ ኣብ ክልተ ነገር ኢና ክንሪኦ ወይ ሓደ ሰብ ራእ ዘይብሉ እዩ ሓደ ከዓ ራእ ከለዎ እንታይ ዘይገብር ንራእዩ ዋጋ ዘይከፍል እዩ ክልቲኡ እንተለካ ግን ግድን ይፍረኸልወካ ኣነ ራእለኒ እንተልካ ንራእኻ እንታ ክትገብር ኣለካ ርእስኻ ትውፍይ ኣለካ ሕጂ ሰብ ኮይኑ ኩሉ ግዜ እንታይ ክገብር ኣለዎ ደስቲን ኣለኒ ዶ ክብል ኣለዎ ዝበፅሖ ነገር ሰኣለኒ ዶ ከም ሰብ በሊዐ ሰትየ ገለመለ ወሊደ ተራእየ ገለመለ ክሓልፍ ድዩ ዋላስ ገለ ክገብር ራእይ እስከ ንሕሰብ ኣብ ስጋ ስራ ኣሎ ንሕና ራእይና እንታይ ስጋ ምንታይ ኢና ክንበፅሕ ንደሊ እዚ ብስጋ ይዛረብ ዘለኹ ማለት እዩ ሓደ ሰብ ኢንጂነር እንተሪእኻ መጀመርታ ኢንጂነር ምዃን እንታይ ገይሩሎ ኣብ ቅድሚ ሲኢሉ ኣሎ ወይ ከዓ ሓደ ዝተመረቐ ሰብ ብቅድሚ እንታይ ገይሩሎ ኣቐሚጥዎ ኣሎ ሽዑ ናብኡ እንታይ ገይሩ ሰብ ክስሕቕ ክትፃወት ከሎ ንሱ ንላይብረሪ ኸይድ ነይሩ ሰብ ክድቅስ ከሎ ንሱ ተሲኡ እንታይ ገብር ነይሩ የፅንዕ ነይሩ ኮሚምሽ ስኢልካ ሳይመፅን እዩ ራእስ ኢሉ ኣይውለድን እዩ ሓደ ሰብ ኮሌጅ መሃሪ ተልካ ምስኡ እንታይ ያለው ማለት ምጽናዕ ዝበሃል ነገር ኣሎ ማለት እዩ ሪሰርች ምግባር መጽሓፍቲ ሕጂኻ ቴክኖሎጂ ጌርካ እንታይ ይግበር ርእስኻ ትወፊ ማለት እዩ 8 ሰዓት 9 ሰዓት ክድቅስ ዝግባእካ ክንደይ ትድቅስ 5 ሰዓት ትድቅስ ምክንያቱ ንዑ እንተ ክትገብሮ ኩን ክትገብሮ ማለት እዩ ኣብ መንፈስ ዓለም ከዓ ራእይ ዝበሃል ኣሎ ማለት እዩ መበገሲ ጠቕሰይ ፊልጵ 3 ካብ 10 ተኸልተ ጀምር ናማ 10 4 ኢየሱስ ጎይታይ ፊልጵ ምዕራፍ 3 ፍቕዲ 12 ኣነ ነቲ ንዑ ክኸውን ብክርስቶስ ኢየሱስ እተረኸብኩ ምእንቲ ክረኽቦ ንቅድሚ ተደፍእ ኣለኹ እምበር ቅድሚ ሕጂ ከም ዝረኸብክዎ ወይስ ቅድሚ ሕጂ ፍጹም ከም ዝኾንኩ ኣይኮነን ኣሕዋተየ ኣነ ብርእሰይ ከም ዝረኸብክዎ ኣይመስለንን ኣሎ ሓደ ነገር ዳ ኣሎኒ ኣብ ድሕረይ ዘሎ እናረሳዕኩ ነቲ ኣብ ቅድመይ ዘሎ እናተመጣጠርኩ ናብቲ ሕንጹፅ ዕላማ ኣቢለ ናብቲ ዓስቢ ዓወት ናይ ላዕሊ ጽዋዕ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ እጎይ ኣለኹ ናብቲ ሕንጹፅ ዕላማ ኢልዎ ብክርስቶስ ኢየሱስ እንታይ ገብር ኣለኹ ይጎይ ኣለኹ ሕጂ እዚ ብክርስቶስ ኢየሱስ ጳውሎስ ኣብ ቅድሚ ኣቐሚጥዎ ዘሎ ሓደ ሕንጹፅ እዩ ማለት ሕንጹፅ ማለት ዝብጻሕ ማለት እዩ ደስቲን ኢሉ ምሽ ሓደ ዋላ እዞም ጎየይቲ ገለመለ ክንሪኦም ከለናስ እታ ናይ ላስት ምሻላ ኣላቶም ማለት እዩ ይኸዱ ዋላ እዞም ሳይክል ዝገብሩ ቦላታ ይባልሽ ድሕራይ እንታይ ይገብሩ ታርጌት ይሃርሙ ሕንጹፅ ዕላማ ኣለዎ ማለት እዩ ጳውሎስ ካ እንታይ ኢሉ ሕንጹፅ ዕላማ ኢሉ ኣበይ ኸ ዘሎ ቅድመይ ዘሎ ኢልዎ እንታይ እንዳገበርኩ ኢኻ እንዳተማጣጠርኩ ኢልዎ እንዳጎየኹም እንዳተማጣጠርኩን ሕጂ ዘና እንዳበልካ ገለመለ ኣይክየድን እዩ ተኸይድካ ሳይትበፅሖን ኢኻ ማለት እዩ ኩሉ ግዜ እንታይ ኢኻ ትገብር ክትማጣጠሪ ዘለካ ክትጎይ ዘለካ ሕጂ ሓደ ክርስቲያን ኦኬ ጎይታ ተቐቢልና ኣለና ምሽ ሓደ ስቴብ ንቕድሚት እንታይ ገይርና ኣለና መፂና ኣለና ኣብ ዮሃንስ ክንሪኦም ከለና ዮሃንስ ኣብ ቶም ደቂ እስራኤል ዮሃንስ ደቂ መዛሙርቱ ክትከዱ ተደሊኹም ኢልዎም ኢየሱስ ምሽ ክትከዱ ተደሊኹም ክትከዱ ትኽእሉ እስኻ እኮ ኢሎሞ ናይ ዘለኣለም ህይወት ቃል ኣላትካ እቶም ካልእ ናብ ኢየሱስ ክመፁ ከሎ እንታይ ደልዮም እዮም ትምህርቲ ገለመለ ገለ ደልዮም እዮም ዝመፁ ንሶም ግን እንታይ ደልዮም ናይ ዘለኣለም ህይወት ቃል ኣላትካ ሓንቲ ስቴብ ንቕድሚት እንታይ ገይሮም እቲ ካልእ ዘይተረድኦም ንሶም ተረዲእዎም ንዓና ከዓ እዚኣ እንታይ ገይራትልና ኣላ በሪሃትልና ኣላ ማለት እዩ ሓንቲ ንቕድሚት መፂና ኣለና ናማት ናብቲ መወዳደሪ ቦታስ እንታይ ገይርና ኣለና መፂና ኣለና ማለት እዩ ሕጂ እንታይ ክተርፈና እዩ ከምኡ ጌርካ ከም ምጥጣርካ ክተርፈና እዩ ማለት እዩ ሕጂ ናይ ዘለኣለም ህይወት ኣለኒ እንተይልና ናይ ዘለኣለም ህይወት እንታይ ኣኽሊል ህይወት እያ ትበሃል እዛ ጳውሎስ ዝነግረና ዘሎ ከዓ ኣኽሊል ዓወት እያ ትበሃል ሕጂ ብዙሕ ኣኽሊላት ኣሎ መጽሓፍ ቅዱስ ናይ ሎም ኣነ ዝሪኣ ዘህሎ ኣኽሊል ዓወት ኢና ክንሪኣ ደልና ንሕና ዳግም ዝተወልደ ኩሉ እንታይ እዩ ኣኽሊል ህይወት ኣላቶ
إزي أنت قويتها بمقبالك ترحيخ ترخبه إزي أخا نقول لهنا الله أخلي العوض تبهال الله أخلي العوض كأنت يا بقى عدك خاجيرك حجي إيماجين أنا دا تزارب كخلخو ويزوم سايكل زبلو ويكازوم قويتي إيماجين قبرو كداونتم عدكم إندا سألكم أبو أمرهم مالتي أنت اليوم مجمرة نعزخون كداون تخليمي مش مو قوي كليمي قويتي تخوني مس قوبتاتي خود مش كداونتم قال ملنا عنا خا مريدي يلينا بتصدقي إزغيات بفرحاتي إزغيات تخداونتنا الشيء نيتصدقي بز مسألة بستردأك قال ملا خي فرح كاني جزيابير انتي قبرني أكيدني كداونت لنا نبي زبس حنا نفتح حنصوص علامة حنصوص علامة أنت زي بس حنا أتأخلي الهوت حزنات رحنا انتي غير نازلنا دويل نازلنا لو مجن انتي كنبلنا حلف كنبلينا نبي ناب أخلي الهوت أخلي الهوت نازلنا ناب أخلي العوت حجنا يلوم مناتي أرستي أخلي العوت انتي يلوم كتكود تدليهم يلوم يسوس نتوم دق مزامرت مش كود تدليهم تاي قبر يلوم كيدو يلوم الصوم قد السخيلوم نايزل عالم هوت قال الله تكايلوم صبوتي حجزي أنت يتخيده أفت مسمر تمسك يا مالتي نعين نعهم كأس سيدنا أنت جيراتنا أبكرميت بزح سباي تردون خون خن إحنا جنزيات ردياتنا الله كن وادادرن نفت بوتانا مات مسوال حديث وادادرني هاجن أفت موادادر خد تخيل كاتبوت حمى قد خمسة لات كاجن نفلت علينا مالتي كريستيان مالت كان تايو هو راح يكون كان ترك أخلي لا تالو زوجتها تالو صوبمو واجاز خفل بزح قالوا له زقبر مش نورمال واجا زي كفلكو عالم كمان يتبني حد عينه دوموس تبدأ نزي سرح كو دوموس يتبوني والفرق له أطوالو مش همي أبز نحن أبز عدنا نبرز لنا مالنا زي سرح سبي وهابي دوموس كأم من جزء سمايت تجمير يسوع تاجر نعم مدرخ متسخله علامة نيرو حنصوت علامة له نحمات بيتروس كبصحة ويكا كمهر قال ملا قال بزح يكون نعزم تصطو حانت نجاري نعنا خاز نبي يسوع مسمتنا حانت نجار تخيدنا الله إذا أنت خنفلت علينا كاب حج اندحر نفتح نصوص علامة ينتهيو استحنص تحنص مالسي زبط صح مالتي كينوس انتي كمسيقا ويجي موداتا زيبل هي وسب ساينفلت علينا مش داخلت كاسادن لي موت يقاطمك قلملا نفلت علينا ينفلت علينا إذا نحن صاصنا مقدق نفلطين موداتا زلوي بزحات كان تيغيرهم بصيحمو مالتي حجي كل التناقرين هنري مقد تصادق يلواب مثالي 14 شوم انت مقد تصادق يلو كم برهان وققته فتصم معت سقاب تخون انت يتقبر يلو داد مقت تبري يلو فتصم معت مالت اوفر هيدي مالتي بساينس كنري قلنا اوفر هيد مسكونسي صلالوت يلن شو زي اخا فادوسيات كسي تقبرنا ويكا ميد نايت مسكون حدا نجاركا تناي مودا تدقدق صلماتي سخون شو انت يخون مبرح يمص نحنا مقدنا خاص قا فتصم معتي اوفر هيد اب افيسون كنري خلنا افيسون كانتي 14 حدا سقا 13 خا نافلطت ود املاخ يبلنا نابلك بصحنا كلاتهم ناب حبرة امنت نافلطت ود املاخ ناب اخل سباي نابلك عملات كبصحو يدنا حجي ناب حبرة امنت قويانا نبي ناب حبرة امنت نافلطت ود املاخ ناب اخل سباي نابلك عملات بصحنا كريستوس مخير ناس نبي نافتحونا زموسولينا هنمثل اسو اوريدي انتي غيروي بصحيوي مالتي حجي كريستيان مالت بمقلقالو يكون انزلكع بمقلقالنا ايلكعني بعمتاتنا اين لكعنينا ببصحنا ناينا نلكع أنس ناب أخل سبدو خيدالله كاب حيلنا بحيل مات كاب حيلنا بحيل خيدالله خدي اندا دو موقسي خيدالله خدي بخمي نفلطو بتصلالوتنا ولا نللينا صلالوت نرينا مش حنساب يجف صلالوت يكون عابي صلالوت مش خون قس እንዳልካ حنسابካ صلالوتካ ትስእነሉ ጊዜ ኣሎ ከም መጠን በትመገድ ዝኸድካዮ ብርሃን እግዚአብሔር ስለዘሎ ጽላሎትካ እንዳጎደለ ይዝኸይድ ጸልማትካ ኻባኻ እንታይ ይኸውን ይእለይ ማለት እዩ አጭ ሁላ ይዛህርዳና በቃ መገድ አነ ክርስቲያን ኮይነ ማለት መገድ እንታይ ገይራለሁ ማለት እዩ ጀሚራለሁ ማለት እዩ ኩላ ይዛ አፍቱ ቦታ ኻኾንካ ጋማን ክትብል ትኽእል ኢኻ ታነ ህይወት ዘላለም ማለት እዩ ምሽ ክስታይ ብሎም ወርሙ ጉበሯን ዘነብስኹን ገለምሽ ብሎም አኹሎ እንታይ ይኾኑ እንቀሳቀሱ ምሽ ንርየሚና ሕጂ እዚኦም ጀሚሮ እንዲዮም አይጀምሩ ብዙ ኮም ኮይና ኸይንኹን ነፍስና ኸንብሎ ኩሎም ካወር ምወጽና በቃ
ኣማዊቕና ነፍስና እንታንገብሪና መሲልኩም ክንከይዲና ይኽየድዩ ምክንያቱ ገሊኦም ብድሕሪና ዝነበሩ ብድሕሪና ጎይታ ረኺቦም ኣይንረኽቦምን ኢና ይኸዱ ገሊኦም ከዓ ምሳና ጀሚሮም ኣለውን ክኾኑ ይኽእሉ እዮም ኩላ ግዜ ግን ከም መጠን ዝኸድካዮ እቲ ብድሕሪኻ ዘሎ እንዳገደፍካ ኢኻ ትኸይድ ጳውሎስ እንታይ ይብል ኣብቲ ሕንፁፅ ዕላማ ኣቢለ ናብ ዓስቢ ዓወት ፅዋዕ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ ይጎይ ኣለኹ ኢልዎ እንታይ ይብል ኣብታ ልዕልያ 13 ብድሕረይ ዘሎ እንታይ እንዳገበርኩ እናረሳዕኩ ኢልዎ ዝኸይድ ሰብ ኩላ ግዜ ይጎድፎ ስለ ዘሎ እጃነ ከምዚ ተይለሲ ናብዚ ክመፅሎስ እዚ ብድሕረይ ዘሎስ ይጎድፎ እየ ዘለኹ ምሽ ክምለሶ ክእሊ ኣይትምለሶን ኢኻ ኩላ ግዜ ብድሕሪኻ ዘሎ እንዳገደፍካ ኢኻ ናብ ቅድሚት እንታይ ትገብር ትመጣጠር ማለት እዩ ትጎይ ክትጎይ እንተዘይከኣልካ እንታይ ክትገብር ኣለካ ክትመጣጠር ኣለካ ምክንያቱ እንተዘይኮነ ዓመታትካ ያ ዕድመ ውስኽ ኣሎ ዕድመና እንዳተወሰኸ ኸይዳሉ ኣብ ሂወትና ግን ኣብ ክርስትና ግን እንታይ ይመፅን እዩ ዘሎ ዝኾነ ለውጥ ኣይመፅን እዩ ዘሎ ክርስትና ከዓ ጉዕዞ እዩ ናይ ደቂ እስራኤል ሞን ኢማጂን ንግበሮ ዕላማኦም ከነኣነ ዕላማኦም ምሽ ባሕሪ ኤርትራ ኣይኮነን ያን እግሩ መገዶም ክሓልፎ ስለ ዘለዎ ይሓልፍዎ ኣሎ ባሕሪ ኤርትራ ተሳጊርና ኢሎም ኣብኡ በቃ ድካውንቶም ገለ ክተኽሉ ኣለዎም ያ ዕላማ ኣይኮነን ከነኣን እዚ ያሪኮ ምስ ፈረሰት ኣብ ያሪኮ ክኹፍ ክብሉ ኣለዉ ያሪኮ ምእታው ኣይኮነን ካልእ ዕላማ ከነኣን ዝብል ኣለዎ ሕጂ ኩሉ ግዜ እንታይ ደስቲነይ ኣበይ ክበፅሕ ይደሊ ኣለኹ ኢልና እስከ ነፍስና ንሕስሶ እስከ ሕንፁፅ ዕላማ ኣለኒ ድዩ ናበይ ክኸይድ ይደሊ ኣለኹ ከምኡ እንተዘይኮና ኣይንጓዓዝ ኢና ከምኡ ዘይንጓዓዝ ተኮይና ኩሉ ግዜ ከምዚ እንዳደኸምና እንዳሰልቸና በቃ ከምዚ ብሰብ በቃ ኢና ክስታይ ክንገብር ተጥዒሙና ንመፅእ እንተዘይተዓመልና ገለ መልኩም እንዳበልካ ኢኻ ትኸይድ ሕንቁቕ ክርስቲያን እንዳኾንካ ኢኻ ትኸይድ ጉቡእ ከይትፈልጦን ኢኻ ንሕና ግን ዓቀይታይ ክርስቶስ ኢና ኣፅዋርና ጌርና ኩሉ ግዜ ሬዲ ኮይና ናብቲ መሐለዊ ኢና ጉያይ ተኾንካ ከም ኢኻ ትጎይ ብቀዳሚ ሓደ ናይ ኣምላኽ ሰብ ብጣዕሚ ብዛዕባ ክርስቲያን ሮናልዶ ክስታይ ይገብሮ ነይሩ ናቱ የምፆ ነይሩ ቅድሚኦም ሲ ሓደ ሰዓት ምስቶም ደቂ ጋንቱ ቅድሚኦም እንታይ ይገብር ነይሩ ኣቐዲሙ ሓደ ሰዓት እንታይ ይገብር ትሬኒንግ ይገብር ነይሩ ኢልካ ስጋብ ሕጂ ከዓ 30 ገለን ዓመቱ ገይሩ ከሎ ስጋብ ሕጂ ከዓ ንሪኦ ኣለና ምሽ ፕሮፌሽናል እዩ ዘሎ በቃ ኣይደኸመን ጫሙ ይሰቓለን ምክንያቱ ንዑ ኣድቫንቴጅ እንታይ ገይሩ 5 ሰዓት 5 AM ክስታይ ኣሎ እንታይ ኢሎም ትሬን ኣሎ እንታይ ኢሎም እሱ 4 ተሲሉ ስለዚ ኸ ሜዳ አልሐምዱሊላህ ይኸውን ከሎ ንሪኦ ማለት እዩ እንታይ ኣድቫንቴጁ ምስቶም ደቂ ጋንቱ ትሬን ይገብር እዩ ካብኦም ከዓ ብልፅ ዘብሎ ከዓ ከምኦም ንሶም ደቂ 9 ወርሒ እዮም 9 ወርሒ ብሓደ ክስታይ ትሬን ዝገብሩ ኩሉ ነገር ንሱ ግን እንታይ ኣድቫንቴጁ እታ ሓንቲ ሰዓት ክትረኽቦ ከለኻ ሲ ኣብቲ ንነብሱ ዝሃንፅ ነገር እዩ ዝርከብ ስለዚ ኸ እንታይ ክኸውን ዘለዎ ክፍለይ ከሎ ካብኦም ንሪኦ ቀልጢፍካ ጫማ ክሰግር ትኽእል ኢኻ ማለት እዩ ትሬን ዘይትገብር ተኾንካ ሕጂ ንምንታይ ጀሚርካ ዘይኮነ ኦሬዲ ኣኽሊል ሂወት ረኺብና ኣለና ሎሚ ግን እንታይ ክንከውን ኣለና ሕልፍ ክንብል ኣለና ኣኽሊል ዓወት ናይ ሎሚ ጥቕሰይናተይ ቀንዲ ሞር ኣብ ኣኽሊል ዓወት ኢና ኣድቫንቴጅ ክንገብር ዘለና ኣኽሊል ዓወት ዘሎ ክርስቲያን ተትሪእዎ ኣብ ቤት ኣቦ ይርከብ እዩ ምክንያቱ እንታይ ገብሮ ይፈልጦ እዩ ምንጋራ የድልየን እዩ ምፅዋዕ የድልየን እዩ ሕንቁቕ ኣይኮነን ከምዚ ኮይነ ይብልኒ ከምኡ እንተዝኾነ ኢየሱስ ምስ ተዓንቀፈ ተዓንቀፍተ ዝኾነ ኢየሱስ ምን ሆነ ነይሩ ተዓንቀፈ ንርአዮሞ በዚ ይሁዳ ይሰርቆ ይርኢ ኣሎ ክትሕዞ ምዃኑ ይፈልጦ ኣሎ ምስ ይሁዳ ምድርዳር ኣይኮነን ንዑ እንታይ ዝገብሮ ናብቲ ዘምፆ ዕላማ ክስታይ ትገብር ጴጥሮስ እንዳዋዓየ የሸግሮ እቲኦም መን ይኻባና ይዓቢ ይብልዎ ኩሉ ግዜ ሕንፁፅ ዕላማ ዘለዎ ሰብ ግን እንታይ ይገብርን እዩ በዚ ንፋስ ይሃሉ ንሱ ግን መገዱ እንታይ ይገብር እዩ ይፈልጣ እዩ ኣብ ካሌብን ኢያሱን ከዓ ንሪኦም ብሕልፊ ካሌብ ንሪኦ ምስኦም ተተሓዋወሰስ ኣይንፈልጦን ኢና ብጣዕሚ ያን ካሌብ ዝፈቶ ይተሓዋወስ ምስኦም ምሽ ኣሎ ንሱ ግን እንታይ ኣሎ ሕንፁፅ ዕላማ ናይ ከነኣን ኣሎ ኩሉ ግዜ ኣብ ዓይኑስ እንታይ ኣላ ከነኣን ትበሃል ኣላ ከምዚ ስፕራይት ኦር እዚ ናይ ቢራ ገለ ጥርሙዝ ገና ሓደ ነገር ተሪእናዮ ሲ ብናይ ስፕራይት ገለ ተሪእናዮስ ቀጠልያ ኮይኑ ይረአየና ኩሉ ዲ ቀጠልያ ኣይኮነን እኳ ምክንያቱ እቲ መርኣይ ወይ ከዓ ማይክሮስኮፕ ገለ ጌርና ኣብሪ ሃቢልና ተሪእናዮ ነገራት ትደቂቕ ነበረ እንታይ ይገብረና ኣብሪ ይህብልና ኩሉ ግዜ ከምኡ ጌርና ነገራት ነቲ ንበፅሖ እንተሪእና ቀረባ ኮይኑ እዩ ዘርእየና ንቐረባኻ ክትሕዞ ኢልካ እንታይ ትገብር ኢኻ መሲልካ ትመጣጠር ኢኻ ትጎይ ኢኻ ሕጂ ሎሚ ኣዒንትና እንታይ ክንገብርና ኩሕሊ ክንዕድግ ኢና ኩሕሊ እንታይ ገበር ካበይ ዓድግ ኢልዎ ኩሕሊ ካበይ ዝዕደግ ካብ እግዚኣብሔር እዩ ዝዕደግ ንራእይ ኢኻ
الرأي زي يقول حزب تايلوا سدي مصحف قدس سد تايلوا أنا كون أين بدينا الرأي تروح يخاطلوا كازلوا نياتو نزي أترجمين تاين قبر لانينا أين مسألة لنا من نياتو تجرنيه من نياتو نزي أزخون مجلس قال ملخ أي رخبر لاني ولا أنا رأيي بالليل بقى سلزي أخا كم جذبة لنا زخيدا بيت كثير كي نخون نخلنا الرأس الله سبب كل يزيه خيج يتجه مللي يتجهاتيو مللي أبيت أبو يركب كنجر كتوع على مليد اللي أنا حساب سيكون خل هو حجب حلف زي أنا دبل كخله أنا بقى رأيي كم سلز هون إيه مالتي لسنا نفسي أنت يجبر عني بليم كجبر عني نختن بكتسألك نخت فل ما ناسوس إجزابر حدش يل دابلنا خمس نزح حدش كن روح بخما ناين ما تأثر النازلنا مخنياتو إجزابر حدش يمشي بتصبح مسحب قدش نزح حدش كن حزو خما ننتهي نجبر النازلنا أين ما تأثر النازلنا مخنياتو ني حدش نجر عيتردانا نسب جلاتيا تلهم أتم عايشوا سب جلاتيا يلوم أب جلاتيا سلست من عزمكم يلوم بمنفس نيروم ستحرين تايكوينو بس كأخذ خلورينا حجن حنا كندحن كلنا نايز بعض أيزوي ويتهن قبل كلنا صبوا نير ما يبي هو نامش صبوا ماما قلب لنا نيرو واي أبي كيدو من يعزمنا أبي سياسك بالحاتني عزامي له ما يندخ يزهرم أو أمره يزهرم شو عدوا تبل دينكي تخون بك أزيت وسخ تخون في كريستيان يا تردي كله حدا نجر ليش شيء نجر برهان بريهات الكلا قلنا زا برهان زي أكتر عبياس واجي تغفلني غزلها مخنياتو أبو أمورنا أنت يكوينا لنا تعزينا لنا سب جلاتي خا زي رخيبو ما جلاتي سلسخنو من عزمكم يلو من يعزمنا لو من رأي نيرنا ويكاد قرم حجي خا رأى أنت زيبنا لو من رأى خلونا ما قد تصادق يلو مسحب قرستايله كم برهان وجقته اندابرت يا تخي اندوس كم تنز قرب كاس اتبرهانس اندوس خي زايد نياتو جزابير برهان نحنا نبينا نعبي زلنا نبي سينا كون عبي زلنا نابلك بتصحنا يلو نحنا نموس لو منيو يسوع نحن نسل تسوينا شكو ميلوم نعشت كرايست يلوم أب قبر حواريت نقول حدا خل نمثل نحنا أي تسوعنا بأقل قلوتنا ون أين لك عنينا كم تزخون مش زي أي فلتأكم من يزولهم أي مبالو من ير بأقل قلوتنا أين لك عنينا ببزح عمتاتنا أين لك عنينا بمتأنس قربنا يجن كن لك عنا ناب مهنياتو خد كيد كلها حتى كالو كرايتيريا حتى كالو كريستنها كرايتيريا حتى جو كند حنكوا بنت صادحنا تخينا كرايتيريا جني حتى جو حجين تيتردينا له اوكي انا هو العالم رهيب الله اخلي الهوت نتاجر الله رهيب الله اوكي لو مجن حلف كبدليل له مش تمهاري كوينوسي كل تمهاري يحلفنا بحدا مش كاب حدا كلاس نا حدا كلاس يحلف امون بخاغن كساي زشلهم تمهارو لو مش قالو مش برايس وينر قال تباهيلهم انت خوينهم بحدا كو اخا تمهار عرفت خلاص انت يدا يفلليكا حجي خالو من احنا بحنسامنا يزل العالم هيوت انت غيرنا لنا رخيبنا لنا اخلي العوت مالت زودي نزي اخان تنغبر لنا كنما طاطر لنا تزيت ما طاطرنا بقى استازلنا يخن كونينا سادن وي مصات وي تخمصي وي كان احنا خاب عالم مفلاي كغاطمنا اي ነገራት እንታይ ክኾኒ ስቶክ ክኾኒ ማለት እዩ ሕጂ ሆለና ግዜ እንታይ ክንገብር ኣለና ግዜ ዓድጉ ኢሉና መጽሓፍ ቅዱስ ከመይ ከም ለባማት ግዜ እንታይ ግበሩ ዓድጉ ኣነ ለባም ተዘይኮንኩ ሎሚ ግን እንታይ ክገብር ካብተን ዓያሹ ደናግል እንታይ ክገብር ክመሃረ ሎሚ ንመሃረሉ ግዜ እንታይ እንጌረ ንሰን ዘይተን ኣይዳለዋን ምጽምሽ ኣይደተን ሓሙሽተ ዳሊን ቲንካ እንታይ ገበራን ኣይዳለዋን ሕጂ ኻን ንሕና ከምኡ ኸይንኸውን يا منفس أملاح الله قالوا الله حبرت حوات الله جن السخات دالي خديخ زيت خاسي دلودي تعين زيت إزلك زندد مستود الدوز باللي والاس استقمت لك جي كريستنا الكازن برا يكون ماتي بنت صابت أجا كوارخ منين تخينا جنز حتى كوا قالوا قد لزبال الله قال يتخن ريا كار كل إذا خرج عنا زولو إذن خودو كريستنا زبط صح مخانو زبط صح مخانو تزيكون تخيلون أنت خاتجبر يشيل شو كاي نبي تخد اللي خيتلكم نعي نبأني إل تيل بأني إل أبجل ستيشن وريده 5 بس حان تيجبره يفلتاي تزيكون أجن تيجبر
أنفت ماتي تدحر نفاس كأخل نحنا جن كريستنا أنتي جبري يبتصحي أب بولي كيران كن ريم كلنا هنا جن تايجرو بس أملاخ تملاليسس يودي أملاخ وسيدو تودي من اللاس أنتي يخوني مالتي يبتصحي مالتي أبكر مسابا يكون كانت الملالس أبكر مكزيابير هات الملالس لو محج أنتي لنا رأل للندو أصر حاجة رأل تلقى حنتين تايكون كله حنتستيب جمير كله الرأي أنت سيبنا الرأينا الرأي خا أقول لك زحيل أنت خوين دسكيل أنت خوين لو من تايز خوانه لي زبر عبارة له تايمي مالتي لو ما أين عشونينا مع الشاوسي بقى خلا يزع عشهم كي تنبرنيها ما يبحد يجزات عشوا ده هري كان تايتخون ده تلوت كاتخين أنا سنب حق أريز على أملاخ بهوته يزوله أنا سي كاب حيلنا بحيل كام مدمع سي خير الله خدي الناس كان نفسنا نحسبه ويس أفتنا يتمالي يزوله رأى زي بالكان تخون كأفتنا يتمالي حازلخ ولا كم توسخ كمان أيتفلنخ حجي بقى عبيت على كرستنا موسخ له ولدنا خماسي كن عبيسي دودينا مش خسكسنا نحن تخلقات خسكسا مش أبحد درجة أنت يتقبر تبتس كأوخا تتسلل كم أخا إجزابير كابانا خان تايدلي مالتي معبا يدلي بقى خمسي نورمال كريستيان كوننا خن ملالس فؤادي كوننا إجزابير كم زبادي المهنيات نورمال زقبر منفس يكوننا نحن تقبلنا رأي خان تفليتك كلاي هينوك تملاليسو يسيف كن رأي خلنا يسيف كحلم كله اندأتنا حواتو كسجدالي حليمو مش ها كاو شيء أما مشتو أب قط إفرامس أتو أو تعيمو السجون يكون دستين نايجزابر دستين انتايو دحري خير نحواتو اندأتو كسجدا زحل مزيازله أو تعيمو ونيرو جن أو يكون الرأي كأون تخبرالو حلف كبرالو كل يجز حلف في قلب أب حدا درجة حجي أب حدا بتصحنات بتصح مش أي كتعمل كايبلو حلف كتبرالو كم خنياتو إجزابير حدش تخوين أبي وقت حدش نجر اندار يا خات خيت أي بني باولوس يمت أترالو كم باولوس بالهواري لنسي بينو خاصة تيجبر سيمت أتر من الله كم هواري توم زرو أيوه خمانسي كم ناتون تيجبرون أي كودو يمت أترالو كم زرو خبكو خمان تيجبرون أحس من يزورلو شو المودة أفتتحتي له دهري كن رينا انتيلو كنت أنا نكرستس وزمت أطرنا نكرستس كمثل بقدية شو عنا عاي مسولي لنا أبنة تويهونا أنا نكرستس مش مسيلة حرين عوسي أملاخ يلكم مو يخون يزب لنا أملاخ عندي كمثل يخل عندي خبز صحيح كقليل يخون باولوس كهمان أدريكونه ها نعيبلوا لنا أنا بالنكرستس مسيلة لو أنت يسلز جوبر كلنا كم زي رخب كون دام سولكس إمت أطرني جوي يسلز الله خيدنا قالوا كي يكونن أنا السبي مش وجه يلنا له أفتل عليه تاريخ ينقرنا مش إبراو خمسة خنا كم نقد بنيام دابل ينقرنا له ما كلهم موس عرخي جيرسي كم تأثرهم كوجوين متجمر كسي تيجرة نوع مسيلة نعي كم صلوا يمسلي مالتي بس قبل مش من يسوس يلنا كينا مساسل كينا مش هالها سودا أملا خندي وسأقال له ورجال الخبز إحنا قر كي تمخني كاي تكمني بيت جزابير مالتي نعدا من هيوان انتي غبرامن أي طعم من صبغ جرنا نفلتامش مخنيتنا عدا من هيوان انتي غورم أسقي قوم ترى يخاب كنت زغل مخنيت أمتي مستخب يا ختا ذهب كاني أوكي هو هي بكا تذهب كهوا مو تمن اللي يا تمن هو أنا جنايت كبري لك يا مخنيت أي خيتين حجي نحنا باولوس مسيلو يا أنا نسختكم من منفس أملاح زلنا هان مسلينا مالتي نابي نابلك بتحنا نافقت ود أملاح ناب أخر سواي يبتصحيو مش على ها سبسي أخر ود بحلف السي مش كان أخر سواي كون كلش ولا فيزيكال قال مرس نري مش نريكم هنا مالتنا خميم مش بحلف إن الشيطان يرس أنت يوس خلي الكاس تري خامالت فيزيكال مش كومو خا إكزابير كاباني يدليالو هجى أين مخلينا باولوس بتحيا وين أنا سخطكم زين بس أنت يجي رخبانا تم تأتيرو هجى أنا يسوع زخودو خمانة يكون كنا أنت يسوع الخلومي باولوس زخودو يعني تكون فلت أخلنا باولوسي سوقاق محبر يسوع بالسجاي رأيون كمان مالتي أي رأيون سوقق نبره إحنا كابزح مزينا نخون كله جن حدا يلون تاجر جميل إحنا كابزح بارجراوند هلوان نخون بزح ما بحر خلوان نخل كابزح نجارون زمت أنا هنكون خلينا نسوق دف فابيلكا سوقاق محبر كم نبالوس من علي تجبرني ها حدا يلك هتجمر نقول مرحني هتجوفه كاو تجوين تمت أترن نكرستوس تمثل ناتي ناتكم من دستيني نابي مخاديو كريستوس نمسامي
سكندي كنريم كلنا يسيف نا يسيف كنريزنا داويد كهنري كلنا داويد كأبزوبوني له كان فؤاد أملاخ انتي جيري له تملالي سوس انتي جيري له حليفي له كان فؤاد أملاخ الصوم كمان فاس ما زي كم زنا خمان يكونن أبو لي كوي كن انتي جيرو تملالي سوم سي حليفو إذا خان تيرينا قرب جيزي إزلنا عدما سبسي 8 مش رح 8 نقوله 7 كندينا خنبر كن حلفينا مالنا كم توما بوتاتنا زحالفوا أب زبننا انتي كنقبرينا كن حلفينا قل انتي سرحكي حلفك كن فضلنا أنا سي انتي سرحي انتي الساقيرة إلا انت خقبر على كحلفا مهنياتو محلافي زي ترفن انتو غينو مهنياتو موماسي سبسي بسقا موتي مش موماس كركب سلازغونة أبز حج زلات كاقيزي قن انتي قبر مالتي تهمت أطر ويهي مالتيو كم زخن قبر متجمرنا كنمت أطر متجمرنا إنا نافت دستيننا بس حج دستيننا مجمرنا دستين اللي ندو سكن يريدو سبقالات ينتهي الشقورون أتي نكرسوس ندارأيو بمنفذ زغود ونوبورو انتهي جيرومو عليومو بالسقا خوينو أب مزمور عسى شمو انتهى إذن إكزابي رب قد ميجيري أبي ماني سلزلو انتهي قبرني أين درزني كم زخم زنبل تخوينا أب قرمينا سلزي أمتنا إنا نزاملا أب زقرمينا سنتهي زولو مالتي زخونا نقر حنساب إكزابي أمت حنساب كونتاتي أمت حنساب حلمتاتنا يأمت انتهي قبرنا شو نابدأ زبولو خا انتهي قبرنا يوزو زلنا مالتيو نفاس كما زخولو انتا أوزلوس انتهي قبرنا مش نابز يبلا مش اتززل لنا أبو أمرونا خا نابز انتهي قبرنا يبلنا من يبقرمي خازولو سكن حسوبو أنس أبقرميس من يزولو أبقرمي خا انت زيلا يسوس انت زيلا أبقرمي خا انتهي تقبرني ناوي تقوينها نحادو والعاسي كم إقر خطات كله خل خاص نعنا يا خب أرميت كون كهنا عنا عتوبه كم تسألت دليل بدحريت كون قاعدين نبلو بأرميت كن كيس لازم دليل بنيات بدحريسي نتشر هيكون بقى كمش كاب حق تفطرسي فليز بالي مالتي نحنا ها إجزابير كا بأرمينا يزول ناوينا انتي نقبر نخيل كمت أن ندخلنا يخا تحدش نقرو تمد ماو تم براهو انتي دخوني يخيل مالتي اندابلس اندابرهن يخيل أبكرمي خا من على مخن فولت لنا بزح نقر كن حل فينا بهوت استفلالينا هيوت نجار كن حل فينا جن أبكرمينا انتولو إجزابير انتي نقبرينا يوسف أبكرمينا انتولو أين ندلسنينا بتزهر منا نفاس كأنتي نقبرينا أين خيرنا زي متسا يكونن أمد روحون كخلو نجاري متسي حجي أتي أنتي نبلو زبط صحيلنا زبط هو يسوع بزحي مجمرنا حجينا يسوع كن ريقولنا قال نجار يهودا نيرو مسود مزو مش يهودا يسرع نيرو تاسام رايت نانو ماري مقدلاويت تزي تي ناروس كتفسس ولا خلا كورندي واو وقلمل مهنياتو سرع أصل زهونه سرع أصل زدلي مهنياتو تمسرع مري روسي نوع فليتون حقي في خيد نيرو مالتي مهنياتو نابدستينا خاخت كيد كل خا نقرمتي خات خيد بزن زرب الشاكا نعها كستايكا يكون أيوت ساكني كوم تزخون يسوس موتسو هو أنا سلمت زي كيد تشرش أوكي انت هون كازي تخيد كم سلو زخون يا نعم سلا تتأمد أوختكم يا خاخت كون نبر السخاء طعيكوني زبلك زولو تخونتات هو انت إذا أبيت أبوها خطركب بجد نبر ولا حدا من قرزي اللي لنا نقري أوي أنا كم زي تشارشي كيني وأنت هون كزي تخي تم تشارش خمسة مية سخاء أنا عاي بتصدق تمام على سيا زبلك زولو السخاء خط من لس أنا أخمن على زلني هم تزخونو يسوس مسلك مزامرت أي مخدن نسو ناي سمياوي نقر عند حسبس بزو مسيس مني خابانا زعبي مزيوم سايكيني مبلا فريساويان مسو كسك الكل حتى ود بس خصني بحق نقص إسرائيل دي خابلون يرم نزيوم تموت لهم ديها أي تموت لهم ديها مخنياتو ما قد قص بلاي كم زم وي تمشناتهم لا ينزلهم نابز سيل كان داتا قاج خيخات خيت لا ينس لزفلت يهودا بيدروس كلا نجر بز مزن يموتون يرم ولا كمهري لخير كلوس فريساويان موتوا أحزاب موتوا صحفتي موصون تخغبرو كواترو نسو ግን ዘምጾ ዕላማ ይፈልጥ ፍቃድ አቦ ምግባር ይዝፈልጥ ስለዚህ ፍቃድ አቦ ከገብር ተኮይኑ ይሄዳ ጊዜ ይብሉን ነቶም ዝዋዳደሩ ጊዜ ይብሉን ጊዜ እንተለና ፎልት ናይ ህዋት ንረክብ ጊዜ እንተለና ፍቃድ አቦና ስለዚህ ንገብር ንነብስና ኢና ሎም ብሊም ክንገብራ ማለት ኣብ ርእስኻ እንተ ትፈርድ እንታይ ምኾን ካን ይብለካ መጽሓፍ ቅዱስ ኣይ ምን ትኾነን ካን ይብለካ ምሽ ኣነሲ ኣብ ርእሴ كيدو ناي أكايدا ناي نهما أكايدا نعيا ملكتنني
ምክንያቱ ናቲ እስخدو بصدق ምክንያቱ ኣብ መንበር ጽድቂ ኣነ እደው ዝብል ፊት ንፊት ኩሉ ኸ አንታይ ክገብሮ ኢለ ጸብጻብ ክህቦለ ወይ ከመይ ገይረና ሕዋተይ መገዲ ክፈርድ ውዕል ኣብ ዓይነይ ዘሎ ይኸጽሪ ዘለኒ መጀመርያ ሕጂ ራእ ዘይብሉ ሰብ ብኾኑ ይዝፍለጥ እንታይ ይገብር ፎልት ናይ ሕዋቱ ብኮ ናይ ሕዋቱ ገለ ነገር ክደሊ ይዝውል ምክንያቱ ያ ናቶም ሲ መምሃሪ ክኾኑ ነይሩ ምሽ መምሃሪ ክኾኑ ነይሩ ብህይወቱስ ከምኡ ከይከውን ራእ ዘይብሉ ሰብ ግን መለለይ እዩ ዳይሬክሽንካ ናበይ ምዃኑ እንተፈሊጥካ ናበይ ከም ትኸይ ስለትፈልጥ ግዜ ይብልካ ሎሚ ኣነ ብኮነ ሕዋተይ ጌጋ ናይ ማሕበራት ገለ መለ ዝረአየን እንተኾይነ ኣይጓዓዝን እየ ዘሎ ሎሚ በቃ 4 ነጥብ እዚኣ ክንፈልጣ ዘለና ኢየሱስ ይጓዓዝ ነይሩ ጥዒሞም ሞድዮም ዝጓዓዙ ነይሩ ከመጽእ ከሎስ ናፍቶም ናቱ መጽእ ሚላን ስለዘይተቐበልዎ ኸይዱ ምሽ ከመጽእ ከሎስ እንታይ ገበርዎ ኣይተቐበልዎን ስጋ ብላስ ተኸ እንዳሳደድዎ ይኸይድ ነይሩ ምሽ ንዑ ግን ፍቓድ ኣቦይ ነይሩ ብዙሕ ነገር ወላ ዝቕበሉ ኸነበሩ ጽባህ ከሳድዱ ኸየ እስኻ ግን ደስቲና ኻዲኻ ትፈልጥ ኣብ ርእስና ኢና ክንፈርድ ኣነ ከምዚ ይኸውን ኣሎ እሞስኻ ኸይትገብር ተጠንቀቕ ዝብለካ ዘሎ ተማሃርያ ዝብለና ዘሎ ምክንያቱ ናይ ሰይጥሎጥኮ ሕማማ እንታይ ነይሩ መሲልኩም ትጓዓዝያ ኮ ነይራ ሶዶም ጎሞራን ሓው እንዳኣቶ ትጓዓዝያ ኮ ነይራ ግን ናይ ምምላጥ ራእይ ነበራን ናይ ምድሓን ራእይ ነበራን ስለዚ ኸይትርኢ እንዳተባህለት እንታይ ገይራ ከምዚ ምሰለት ክትወፅእ ኸ ትግለፍካ ግድን ይበቃ ካብቲ ጾታ ምክንያቱ ናይ ምድሓን ነይሩ ወቅት እለይ ግድን እዩ ምክንያቱ እቲ ጠለብ እቲ መገድ እንታይ ዝሓታ ንድሕሪ ዘይጥምት ተጠሚትካ እንታይ ክትከውን ኢኻ ደው ክትብል ኢኻ ዓንዲ ጨው ክትከውን ኢኻ ኢለዋ ሎሚ ኸ ከምኡ ንሪኢት ኮይና ኣብታ ቦታ ዓንዲ ጨው ኮንካ ኣለኻ ማለት እዩ ምክንያቱ ንቕድሚት ኢኻ ትኸይ ንቕድሚት ዝኸዱ ዳዮም ክትኸይደካ ሎጥ በዝጎና ህሉ ተንደቃኻ በዝጎና ህልዋ ኾና ምሽ ክትከይድ እያ እንተለዋ ኢድ ንኢድ ተታሒዛ እያ ክትከይድ ዝግባእ ነይራ እሳ ግን ክትጥምት ኣይትጠምት ኸ ኣሎ ኣብ ኣኸለኻ ክተርፍካ ብግዲ እዩ ናይ ምምላጥ ነገር ኣይተረዳእን ናይ ምምላጥ ስእሊ ኸ ኣብ ርእሳ ኣይነበረን ትጸገም ንሱ እዩ ዝኾን ዘሎ ናይ ኢየሱስ ክንሪኦ ከለና ሲ ፍቓድ ኣቦኡ ምግባር ኢልና ምሽ እንታይ ይብለና ዮሐንስ 12:24 ፍረ ስርናይ ናብ ምድሪ እንተዘይወረደ ናሁም አንብብ ካብታ 22 ጀምሮ ብለን 22 ጀምሮ 24 እስከ 27 ብለን 24 ፍረ ስርናይ ናብ ምድሪ እንተዘይወደቐትን ዘይሞተትን በይና እያ ትነብር ተሞተት ግና ብዙሕ ፍረ ከም እትፈሪ በሓቂ ብለኩም ኣሎ ንህይወቱ ዝፈትዋ ከጥፋ እዩ እቲ ንህይወቱ ኣብዛ ዓለም እዚኣ ዝጸልኣ ግና ንዘለኣለም ህይወት ክሕልዋ እዩ ዘገልግለኒ እንተሎስ ንዓይ ይስዓበኒ እቲ ዘገልግለኒ ድማ ኣብታ ኣነ ዘለኽዎ ኣብኡ ክኸውን እዩ ዘገልግለኒ እንተሎ ንዕውን ኣቦይ ከኽብሮ እዩ ፍረ ስርናይ ሲ እንተ ዘይሞተት ንበይና እንታይ ክትገብር ክትነብር ኢየሱስ ኣብ ምድሪ ዝመጽኻ ንክመውት እሞ ንዓይ ንዓኹም እንታይ ክገብረና ክወለልና ክንውለድ ይመጽ ምሽ ሕጂ ንእግሩ መገዱ እንደ ሓማት ጴጥሮስ ከይዱ ንጴጥሮስ ንሓማቱ እንታይ ገይርዋ ማለት እዩ ምሽ ገኒሕላ ተፈዊሳ ንኩሉ መገድ እዚ ኣውራ ነገር ኣይኮነን ናብ ምድሪ ዘምጾ ኣይኮነን ኣውራ ነገር ናብ ምድሪ ዘምጾ ንእግዚአብሔር ዝኾኑ ውሉድ እንታይ ምግባር እዩ ምምጻእ እዩ እቲ ብቀዳማይ ኣዳም ዝፈረሰ ብኻልኣይ ኣዳም እንታይ ክኸውን ክፈርስ ስለዚ ኸ እንዳኸዱ ከሎ ፍተላስ ተኽበጽእ ከሎ ታጽዋእስ እንታይ ገይራቶ መሪራቶ ምሽ ፍቓድ ካይሉ ምክንያቱ ኣብዚ ምድሪ ዘምጾ እንታይ መጀመርያ ፍቓድ ኣቦ ምግባር እዩ ንሕና ኸልካ እዚ አንተ ተረዲእና ድሕሪ ሕጂ ኸ ይብለና ኣብ ካልኣይ ቆሮንጦስ 5:15 ድሕሪ ሕጂ ኸ ኢልና እቶም ዘለው ኢሉ ምእንቲ ትስሞተሎም ዝተንሳሎም ንገዛ ርእሶም ምእንቲ ኸይነብሩ ንስኣ ክንድኽሎም እንታይ ገበራ ሞተ ኢልና ንሱ ኣክንዳና ሞይቱ ንሕና ኸ እንታይ ንገብር ነቲ ህይወት ናቱ ኣብ ህይወትና ንኽግለጽ እንታይ ንገብር ርእስና ንወፊ ማለት እዩ ሕጂ ዕቤትካ ንክርስቶስ እንታይ ምግባር ኣብ ርእስኻ ምምሳል ማለት እዩ ምስ ኢየሱስ ከም ዝነበሩስ ኣለለይዎም ገለ ቋንቋታት ሪኦም ምኾኑ ገለ ካይዳ ሪኦም ምኾኑ እዮም ምስ ኢየሱስ ከም ምክንያቱስ ንስግን ተኽሪኦ ወይ ንክርስቶስ መስሊ ገለ ምሽ ብላ ምክንያቱስ ነቲ ሰብስ እንታይ ትገብረንላ ገለ ነገር ትስእለለ ያላ ተዘይኮነ ኣልዕላ ቢላ ክስታይ ይብልኒ ሕጂ ንሕና ኸ ክርስቶስ ኣባና ክሳኣላ ቁልዓት ደብዳቤ ኸም ኢሉና መጽሓፍ ቅዱስ ምሽ ንዓይ ይቕልዕቲ ደብዳቤ ኸ ዝብለኒ ዘሎ
نعي كرينو خلصي كريستوس أب هيوت يري حج إزي بس عينت كتكيد كلها نكريستوس أب هيوت كسأل كتسعر كلها رأسها توفيك الجمر كلها يخان تاي تجبر نفط أخلين عوض جزان تاي تجبر لها تخيد لها برايس وينر كون كها أفتو مودة تاي تجبرها تعوضها باولوس إذا كله خيرس جويو أنتي جيري ودي قدام ما يجويو نهود أنتي جير بيجك يسوع كريستوس بيجك يسوع نخلق خيفلت أنتي جيري لها ما دوب كيلو حدا نجار ما جمرت باولوس أنتي جيرو كباولوس هيوتنا نمهر ما تجيبه نعود راح فلت أبرؤسوسي نمن راح كسر نعود راح كسر إذا أخابين ريا أبعد دانيال حلينهم وطعم مقبتات كله خيبولون كيرخصون أنتي جيرو حلينهم كريستنا بمحلاني تجمر بقى كم زي بشكت قد قال الدابل كانت خيت كريستان كونكا قام ماني خاطر زلخ افتاز زلخ يا خد دويلك يا زلخ توديع منياتو كتحلنا لك دحرج انا نكريستوس كمسل ليلا اوكي كريستنا خمزي حتى الزل اوكي حتى تخوين انت غبرالني واقع خفلاني نرأيهم زيهم كل نجار زوم سبورتينغات مور قالوا خنريهم كل انجيهم احنا دقيسنا هولنا نقوم تسأسل شو أنا هلا أنجيهم مغنياتو نتعوّت يوم زريو مستعوّت كي أخا أسبز جيفت زم تسأل كتفولت يهمش دخلتنا خلنا أول حدا سب جيفت يبناني أي تمهاري لنا عي بيرو يترز جزء اللي سبيله لك أخذ من رأي كل حاجة جيفت يوم تسأل كاس مغنياتو نعوّت سب بحر سلزهنا نتشري نحنا هاي يرينا يديا بيرتجهات قال ما نمشي اللاست انت يخوننا مفل لايك مزي مالتي شو أوكي أخلي يقباي مغنياتو تتجه نيرة يتجه نيرو نخرج صاب هيوت خس اللي زقوي نيرو مسحواته أي دار نير حج كريستنا بمدر دار يكيدني بز مسألة كيكين علم بمولو تخون إسحاقن توجن نجد لوي كويم وجينا مش سلزي كان تاي كهنات كوينهم مالتي كابزهم كلهم دق عصر ثالثة نجد إسرائيل سنتاي جبرون نيرو كلهم تواعيزهم قال جن انتاي جبرون أي وجونه شو نجد لو يجن نجزابير تاجرو وجينهم لو ويان كأخوينهم مالتهم هجم وجاني زلنا سب زخودي خيدون هات كم جد جنت الله والحادث سبايك قدماني النسخات زي كده كايك قادر أخذ كون يا مالتهم وشو خطبوا قول يا مالتهم ها معناته زي تحار سجرات هو يسب زي رقص أمريت كم يخون تري وهمش نحنا كنكون كود خلنا عوض مدمع مبرح دخوني انت يزخون خيد أبي وتك حدش نجر ندمزه تدرك ناي موسين ناي سوسنا كايدان تايفل اليوم موسين زغلو نداتو عسى هاتو ندك إسرائيل ندا رأي زخيد نيرو زغلو تصلات أملاخ حيزون دامت أسي ريم صبولوس نتصلات انتي جيرو أو تي أو تسيرو مش مرأيو نوعنا مني نيرو ناي موسي نوع من دا رأي زخيد نيرو كابوم نجر قلي يصبي نيرو شو أو جاونو أب أخايتا مهرا دحريكا زي تبهلو جيرو كان انتي جبرن أي عتون ياسو كنت ماهيرو خوا زوم سبازي يوم ما يخيدونني ما قدي بيني يزخدا مس وقون كوا شو خا مودة تمساتو خا كايدوبرو كم دلايكم سخاتو أنا بيتين كنت هاكن قبرينا نجزي بالمخنياتو نعايا تحتن بيرسونالينا نحطو تولو خرستنا بحبرتين منياتو بيرسونالينا هادحنا منياتو ناسي كأتو زلني ما قد لني بقى يحطو تولي حجي كريستنا داتت أمامتك بجملة أيكيني بجملة بحسابكم كتملخ ترحيخا بحسابكم كتتصلي ترحيخا أول حاجة منفس أملاحنا عهبينها تاشي قبرك كليكي قبرك باولوس ساول كله إجزابير كستاي مسقوبرو كافتو ما نقول إيزس نمنتي هانانيا خيدو إزبل سلمتي بيت روزي كده قلب نيرو هانانيا سب زي فوتو تصلي نيرو نتعيوتي أمنت رحيخا عيازخل هانانيا رحيخا عيازخل هانانيا هانتي جيرو كيدو أمناي باولوس نجرسي هانانيا خلا إجزاس إيدالو مالتي كيدو منياتو وانجر زبصرو منيو هانانيا باولوس كاخندي تشرش بلانت جيرو له هانانيا لو مالتي مناتو حجي نحنا حنتن صبغت النجر أب حنتن أب كواليت النجر كن آمنا لنا مالتي كواليت خانتاي بقدسنا ندات مالالس كبفرحات ندات مالالس سب كم دبلا يمالالس منياتو يأتو يوم نيروم أمناي نوح جزي أمناي لوط كوم نيروم سقامنا من أخطو خاطو زدلي نيروم يم مش لوط قل نفسه تسك إيه نيرايلك أبسع زخومي حتى نالو كمي تغيدا يفلتني نعها قل صدق تملالس بتتصوع كله تملالس تتصوعينا هنا مالتي دسي بلاكاسي إزي إلاس بيني تاريخ مسؤول كلانهم زي تصيق أستيلو على ويلو
حجون كدانم زي تصيقولو أنا نسخاتكم كنكون كن عندنا مالتي كدانم زي تصيقون أملاخ فريحهم تحابيهم سب زي فوتهم بزحات علو ما يبي نحنا نخلى نرينا هون إكزابيرن مهنياتو نحنا نرينا إكزابير يفلالي مالتي كم منقنا ونشيلو خون دحرج جن أنا نسخاتكم الشيطان تايلون إكزابير الشيطان نيلو أبيت أن هيك تايلون مدرخولي ليانو يو باريري خيره أوكي أبيت أن هيك تلقى كم سميت قالي يري خيره بزنور استتصني حتلو أوكي خمس سميت على له كبرك على إكزابير مالتي من يعطي إكزابير يمكاي يوب كان تغيرو أمكيو أوكي نه يوب صبوز قبر كارلو بخمس لز خباب كاي تفتينو مخحد يعني را تارجت ناي إكزابيرن الشيطان تارجت ستايز أطولا يوب كخحدا كاي كاو دقو نبروتون قلن كله مستوسده وأبي أبرأسه سلزي بتصح كاي منياتو الشيطان كله يزي أما خناي السبكة بقى هيس كاركتر كاو أزمة زيادة خراتر كاو أبي هو تسلزي بتصح الشيطان كاو بخلو نجر مات بحمام قال إيوب كا حليفو بخلو نجر مالتي أماريرو قلقيرو كن تامخ حد كاو شو أنتايلو أبي وان سريح اللي نقدم كافت كبر إكزابير أنتي جيروي بهوان جيرو أوريدو أنتي تجيرو كافت كبر إكزابير عليوي حجي خا بسيت لوت كا بسيتي يوب كان تخجبر ديليو كده جماعة ديليو مالتي بلوت جن أنتي جبرن يوب جن أنتي جبرن أي ودان حجي خو لايزي دستي نزولو سب كحل أحلني بتأمير دو يبلك أبولس بسددو يمت أنا كوي بخلو خن حل فينا كن مني زخاف أرخص تي جبرنا زفلينا كن فتنينا بستفلالي فتنة تعتيب لنا يعقوب تحل فيها منيات أنا زفتونهم هلا زفتونهم ببيني جن انت يلا أموداتها بدحرينا يتفتنا عصب له هجوا لا يزع عصبنا دارا إذا قليل سحلف قليل سببنا أوكي ما عليها زي بيقولوا كفرق انت يجرنا له تداليلنا له أخليل لنا هجوا إذن دارا أخذ خيط خونكا بقى كل يزواجا ناخذ كفل قليل جواجا زي نخفل تخوينا انتينا تتخكل أخلي لا يتردانا بايزوي كان نحنا هيوز بهالي لأن كاب حج انتحر كافتا بوي تستقبلنا لا أز هيوز زنانا يكون توم زولو ويلو ومي مش ما أنتي ما أنت تزموت اللو من استنسالو نجزار رسوم من أنت خينور نسا أكن دخلهم تاي جبري لك موت هيلنا بقى توده أنا نسخاتكم كافتا بوي تستقبلنا لا نحنا هيوز بهالي لا مانت أوكي مانت لك إيرتراين نيرنا بنا إيرتراين نجار نتاي نجبر نيرنا بنا إيرترا بات أرا بنا إيرترا من حدار نخيد نيرنا بإيرترا مش لك كاب إيرترا مسوت أنا من كندا مسمت أنا كاب جنزب جميرنا ناي كندا جنزبينا نحزمش سرعتنا كندا سيستمنا كندا كله نجار مخنياتو أبتت خدوس ناتو زحتة كان جرالو سقاب حجي كم كان دلينا نخيد نيرنا نهون قبله من العلقن هيوت عينه ناني عينات عينه هيوت ناي يجي عينات كان مخان كتترديكا ناوي عندها أمت كتخي تدلهس أنت هونكا نجارات كان نابز زبلة كتخوينكا نص لومي كحل هنعدقينا لومي بقى كحل كعدقكم بين كحل نحاب الشولا نحن هنفوت دخلنا مش عديتها نايلك يا ها عينني يبرح لني ينيرو تناير ترامانة جتيني كمزي حمد عينت جلز مسل مشالو يبرهي حجها كحل هنعدقينا سقال حجو بزح نجار عدقنا نهون لومي كن كحل هنعدقينا نبي مسيك نفط علامة ناوزت أمت مالتي معزام زبلة كبيوتنا كودا مالتي كاليتي نفطا بوتا تبصحنا حد خويل هون عندنا كاليكا تو كريستوس نبر حسابي لو أبي مخون أباهم يحلو كريستوس أم مدرخ مسخلو أملاخي مش أتأملخ النوتون تيجيرو كم من الزعير رايو بقى كابزة سعزية بقى تزلنا نجر كنقول فون تخوينا تبناتو نبر حساب أبانا كلوالو أب كريستوس ولا حساب أبو مرنا خلوالو نعينتنا ها كحلها نعدق لنا يسوس ويتاي بحساب كوينا كحلها نعدقنا لو مبقى كابي زيابير كنسلينا الرأي زي بالحزبين تايلو مصحف قدس ديخي دريم زي باللي أي كونين يخلو لينا بقى أنا لو مبقى دريم يسن تخجبر لني حلم خلوان لو كحل بقى حلم خلوان لو حلمي كا نعخا ممسها يخلو لينا بقى نول حدا خمس لا يتجوعهم أنا نعخ يا خمس نول بقى اندا براحكو اندا دومكو خيت لومي كحل هنو بلينا بقى
كحلي كابي عدقون ديلنا بقى كن عدقينا بستفلالي بنجر بأمورنا كبيت إجزابي الرحقنا بمردنا كابز حلم الزي الرحقنا هنكون هنا لوم جن بقى حلمنا كبر عبرنا إجزابي كنسلينا بتأميدو بسددو بستفلالي نجر كن حل فينا كن إذ نجر زي كابي وطنا أنت يجبرني نزح حلمنا أنت يجبرون دواء يبلوني أب حلم هذا لازم تزيل لي هانتاي تجبر دوتبل من بارين عخا يهون بلينا بارين هاليلويا هاليلويا نصلح واتي بزي እግዚአብሔር በቃሉ መጽና ለሎሚ ክብር ንስሙ ይሁን ሃሌሉያ ከምልጠና ደሊሎ እግዚአብሔር ዓመታትና ከብጆ ደሊሎ እግዚአብሔር رأيتاتنا يتحدث بالوبك رأي زي نبرنا سبات استفلالي من قدي لومي رأي متكالي خون بالو منم زحفر نقري بلون حواتي منم زحفر نقري بلون اجزي أبهر ناي لبي أملاخي لومي بلبي أبهيوتنا لوت إمتان كمتز موغياينا كم ننفاس موقع متان كيكون كابلومي ندحار تريفن زلوا عمتاتي نرائي برائي نعلامة بعلامة زنبر سبك خون دردان بلو حواتي بك منم زنور نقري بلون كابتا زفلت كايا معال تجميركا بعلامة ختملالس كني قباك اجزي أبهر قالوا إيزل اخ حواتي اجزي أبهر ززار بلو منقدي بقالوا لو متزاري بنا له حواتي متان صبحنا كتصبق لو متزاري بنا له يا حواتي متان كم نايت مالي نخدو زنبرنا خي نخيد لو متزاري بنالو زحلفه زقدمه جيغاتاتنا متان كاين دغمو زي ابير لو مد سمعكو قالاب هيوتي اصنعيو بلو احواتي تزاربو بقى انقساقسو لساناتكم انقساقسو وشتخم يكفت قربونا بزغويت هذه ندله نلمن بقى يفلط إلنا يكوننا نسق نبل نتأمنو اجزي ابير زامنو كنافرات يدلي حقيقو تخكليو تقبلي يلخو نقالكا مريم تملاخ مصيو مستزاربا سوق الى يكونتن كيدا እቲ ገብርኤል መልአክ እኳ መጽኡ ካብ አምላኽ ተላኢኹ መጽዋ ከነሱ ነገር ግና ንባርያኻ ከም ቃልካ ይኹነለይ ኢላ ተሰማሚዓ በቃ ምስምማዕ ናብ ፍረ የመጽዩ ምስምማዕ ካብ ምንም ናብ ሓደ ነገር የመጽዩ مسممع حدش نجار كولدي زجبر حواتي آمين مبال يسمع الله مالتي يسمرو الله مالتي شعود ما تنسي فتر هاليلويا شعود ما نزولد رأي تنسي فتر لومي آمين تزيل كانت قالوا قنت تنسخ فتر رايك اللي حواتي نتنسي زفترو نتنسي رأي كقتلو زجبرو آمين مبال ناتكايو هاليلويا آمين مبال ناتنا يا حواتي بقى لومي رأيتات مولاد يخون من البات رأيتاتنا زتدقولة بستفلالي من قدي زتدقولة زتأفأ ويدما زقها من دحرالي لوم من قح يخون بلو بقى أتسعيو كزي أبير أتسعيو رأيتاتي ما دوك لا رادا لا باديا لا بوشا ما كاديا أجيكم تقانيلو بقى كزي أبير نسرحلو كزي رأيتات نحدسلو كزي بقى كزي أبير قالوا سديدو مالت متنساق قبري مالتي كزي أبير قالوا سديدو مالت منفسو عم مسرح قالو مالتي بقى تسرح تجمير له مالتي رادو لا ما كايا لا بورا ما شفرادا لا بايا لا بودا ماس إلا ما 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 ماس إلا دورا با كايا لا بودا ناماس ريبا با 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 باس هاليلويا تبارك كزي أبير قال كاس نزل أخكالنا تبارك كابو قدا قداتنا كتوطعنا سلازفتخ تبارك بزي علامة بزي رأي كنكيد سوق سلازي بالكانا سلازي حدا كانا كزي أبير تبارك براخينا ختوسخلو سلازي متسخا كزي أبير تبارك كزي أبير هاليلويا أب قدمي خواقا سلازلنا ولداتكا قالكا سنقكا سلتسدو سلتنقحنا زلخا تبارك أملاخنا أملاخ يوان تسمع تزارب تري هاليلويا تسرح تتنس مودق نحدك وباه زي بلك أملاخ هاليلويا
ندحريت مملاسني حدا كو باه زي بلك أملاخ من عقني حدا كو باه زي بلك أملاخ نردئت فتون زخون كأملاخ سأقعي زخون كأملاخ حواتي بك لو ما محلاني قلنا نتزر أخاني نتسترد أن النجر كسع موت كسع دم موتع واجاز خفل كخون رلا نبلو بك حج كاب كبابي مرأي أنا بزق على سناق في حواتي بتعمي أخبار خطيني حيك زي أبير كبر نسمو يقول نورمال أي نخون بك نورمال أي نخون أجزي أبير قالوا خسدد كله نورمال قداي يكونه عند حركم بده سمع عنها اللي خوينو أقدم أجزي أبير ناولك أجزي نوسد قال كاي يخبدن نبلو نقدر كن قالوا حبيبك قالوا بعل سلطاني سلازل لهم موسخي مغياي بناي غربابتي حواتي حدا نجر كاب حبرت سبنا بجيجا نجر سمهرنا نجر قالوا سدرانا ولدنا حبرت سبنا مسجزا رأسنا كنودادر نجزا رأسنا ويدمخا كابنايت مالي جيجاتاتنا قدلتاتنا كنمهر نرأسنا كابت مالي زحاش سب متان كنكون يكون الميرو منا تايدا نخستوخ نمثل مسكستوخ نودادر كم أودي تخون كم أودي تغني نتبه الله نعبينا الزخاء نسب نتجزي أبير أوش استقمت قال له حق إني ما ننت نخي مسل يدقبره نتجزي أبير أوشتو زقمت قال له تأجع كيف لته زمانه ملو نايكالوت سبات قويا يودا لو مجن كاب حجي زلوا عمتاتنا كم أي كوني حواتي تسمعوا مزمن فسزي لو مجن كم أي كوني استرف عمتاتي كم تسبات زبلوه كم تي فلتي فتوتي زبلوه مساتوي زبلوه أيكونن كم تجزي أبير نسخة أوشت أي زتخل كان لي رأي كجويه كم تجزي أبير نسخة أوشت أي زقمت كايو حيلي زقمت كايو ساعات زقمت كايو رأي كم أخينا خملالس بك نوعي زمسل كابنايت مالي جيجاتاتي زقرم وددري مسبات يكونن وددري مسأكلا يكونن وددري نزحاشة أنا نمقباري زحاشة ولود نمقبار بك زحاشة زبلت سب نمقبار زبلت أماننت بك لو مخوم إلا خن محلالك بتصلينا أنا مودة دقائقنا بك خاب حجنا دحر اعتقني لو مترانسفورم زقبرك عليك زي أبير سديدي كاب حجنا دحر قالسي كاب حجنا دحر وقعي كاب حجنا دحر بك متحنا ناقي مسناي كانوا أتسبات من لوات هيوتهم نابراتاتهم أيكونن ناي عبيت ملكعي سبات أيكونن حوات أيكونن بستفلالي من قدي عبيتاتنا مسناي كانوا أتسبات كنا ودادر رأيتاتنا تأفيق خوان غير كبر عنقنا أدربينا يخون كون خالينا لو مجن مملاس يخون بك مملاس يخون حواتي مملاس يخون زي أبير نتذهب كان رأي نتذهب كاني بولك أي رأي نعوز تجسب كون ردان بك أتيفوزو زي دلي نترأي أوشت أي زلوا أبيوتهم زلما مدو زلوا سبات كابناتهم لمدتات كمار كابناتهم أقويا كابناتهم أكايدا كمار دا أمبر ززر أقوى أكايدا أحكبلني أي تحدى قنبلو بك كومو أيكونن إذن عشال النتمان النتيو ناي هتسان مان النتيو هتسان ترأيو أنا خباخي عب قمت أنا خباخي يبلت اندابلا مسقزار أسوزو ودادر نو هيوات سب ببزح جنزب ببزح نوات أيكونت هيوات سب كوشت أتبكس حتى مالتنا خينو بك أنس أنا بزانا جرزيا مالتنا خينو أورا نجرس لزخنا سمعنا يتراي كين خيد نسقال زلوم مسمى معك هنا لنا
እግዚአብሔር ብዝተለወጠ ህይወት ክንመላለስ ያው ቃልካ ስለዝለቀካና ንባረከካለና ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ከምቲ ንኻልኦት እግዚአብሔር ከምኡ ንቃልካ እግዚአብሔር ኣብ ደገና ኣብ ጉባኤና ክትከፍቶ ስለዝፈተኻ ቃልካ ሚስጥር ስለዘይኮነና ነመስግነካለና ካብ ቃልካ ዝተልዓለ ኣብ ህይወትና ዓወት ስለዝኸውን ኣብ ህይወትና ራእይታት ምውላድ ስለዝኸውን ንባረከካለና እግዚአብሔር ንእስነትና كل عمتاتنا مزايتاتنا እግዚአብሔር ራእይ ዘለዎ በራእይ ዝመላለስ ናብቲ ሕንጹጽ ዕላማ በክርስቶስ ኢየሱስ ናይ ላዕሊ ጽዋዓ እናጠመተ ዝመጣጠር ትውልድ ስለተገብረና ነመስግነካለና ዕቤትና ኩለንትናዊ ስለዝኸውን ንባረከካለና እግዚአብሔር ኩለንትናዊ ስለዝኸውን ዕቤትና ነፍሳዊ መንፈሳዊ ስጋዊ ንእግዚአብሔር ዝባረኽ ንእግዚአብሔር ባህ ዘብል ክቡር መስዋዕቲ ስለዝኸውን ነመስግነካለና እግዚአብሔር معباينا مفراينا نبزوحات نزرئي نبزوحات نمتقام سلازخون نبارخك لنا كمت يوسف فرايج انفر تباهيلو خم تتصحفه فريو دما خاب قصرتات يوص تباهيلو خم تتصحفه እግዚአብሔር ፍረታትና ቆምኡ ንኸባቢና ስለዝበጽሕ ህይወት ከባቢና ነቲ ማራ ዝኾነ ናይ ዛ ምድር እዚኣ ህይወትን ናብራን ዘጸብቕ ዘጥዕም ስለዝኸውን ንባረኸካ ኣለና እግዚአብሔር ራእይታት አወዳትካን አዋልድካን ስለስተሐደሰ ተመስገን አቦዬ ስለሁሉ እግዚአብሔር ንባረከካለና ነው ሙጻና ብሽም ኢየሱስ ብሩህ ክኸውን ንጸልያለና እግዚአብሔር ቤትና ብሩህ ክኸውን ንጸልያለና መለሲታትና ኩሉ ብሩህ ክኸውን ንጸልያለና ምእታውና ሙጻና ኩሉ እግዚአብሔር ብሩህ ክኸውን ንጸልያለና እግዚአብሔር ኩለንትናዊ ጥዕና ኩለንትናዊ በረኸት ኩለንትናዊ ሰላም እግዚአብሔር ኣብ ጉባኤኻ ይኹን ብላለሁ በኢየሱስ ክርስቶስ ስም